بر مسافران شهرهای غریبه سلام. به هر نصیب و به نصیب دور و قریب سلام. به بیمار و طبیب عدو و حبیب سلام. سفریان فراز و شیب در این راه پرشکیب سلام. السلام علیکم هواداران برنامه پرنده های مهاجر، برنامه ادبی و فرهنگی پرنده های مهاجر باز هم آغاز یافت و در ابتدای برنامه بر کل نفرانی که این لحظه گوش بر صدای ما، چشم بر دیدار ما دارند، از خداوند کریم برد برار اقبال نکو، زندگی آسوده، دسترخوان پرفیض، خاندان آرام و پر از خوشبختی تمنا میکنم. انا امروز باز هم یک هفته سپری شد و در این برنامه دیده به دیدار یکدیگر رسیدیم. باز هم روزی سه‌شنبه است. باز هم ساعت با وقت مسکو 18 و رسا ساعت 18. من خیلی خرسند هستم که امروز باز هم ما با هم گفتگو خواهیم کرد، مشورت خواهیم کرد، یک محفل زیبای خواهیم آراست و در این برنامه شما هم میتوانید اشتراک کنید، چون برنامه قبل با اصول نو با شما پیوسته بودیم. بر همین لینک در زیر نوار گذاشته شده وارد میشوید، با چهره خود یا اینکه با نام و نسب خود، با مستعار خود، تخلص خود وارد شده حرف زدن میتوانید. امروز موضوع برنامه ما برد و باخت مهاجرت است. تا امروز موضوعهای خیلی زیادی را بررسی کردیم. فرهنگی هم بود، اقتصادی هم بود، اجتماعی هم بود و گاهی سیاسی هم بود. ادبیات را هم خیلی دامن گسترده لذت آن را چشیدیم با همراهی شما. البته امروز برد و باخت مهاجرت چرا نام گذاشتیم؟ زیرا مهاجرت نه فقط باخت، برد هم داشت، جهت خوبی هم داشت و باور دارم که خوبی های آن را هم نادیده نمیگیرید، چون اگر همیشه گویم همگان مهاجر شدن، دور شدن، قلب ها، مهرها بیگانه شد و همیشه نه زدن گیریم این سمت را، ناشکر میشویم. هست جهت خوبی هم دارد که مردم مایل میکنند به این سو و اون جهات خوبی را هم هر دو طرف را برابر امروز مینگریم و بعدا در آخر برنامه با یگان خلاصه می آیم که کدام سمت ترازو، کدام پله این میزان ترازو را زیر می کند، بیشتر آواز می گیرد یا بیشتر طرفداران را دارد. خب یک تمنیات نیک میخواستم پیش از آن که با موضوع وارد شویم برای شما کرده باشم. زندگیتان روی کم را، روزی غم را، راهیم را، دیدگان پرنم را کم دیده باشد یا ندیده باشد بهتر است. بگذار هر آرزو، هر نیازی که در دل دارد جامعه عمل بپوشد. برد و باخت مهاجرت دوام این یک چند روز، چون این موضوع را خواستم بررسی کنم، یک بار تمام پهلوهای آن را دیده برآمدم. یکی از باختهایش، یکی از بردهایش را بیایید از نیکی آغاز میکنیم، از جمع آغاز میکنیم. طرح یعنی مینوس نیو، از جهت خوبیش را اگر گویم صلیب میگوین، یعنی علامت جمع. خوبیش این که ما جهت اقتصادی محض توسط همین مهاجرت تأمین بودیم. یگان خانواده نیست که در روسیه مهاجر نداشته باشد و خیلی از خانواده ها عموما مردینه ندارند در خاندان، همه در مهاجرت هستند و با همین راه دیگ سیاه می جوشد، روز می گذرد.
یک روزی بعد گذشتگیش میگویند، لیکن من نمیخواهم روزی بعد گذشتگیش شود. من طرفدار آن هستم که روزهای نیک زندگی شما را فرا گرفته باشد. خوبیش این که اقتصاد وطن را یک قوه بزرگ کار یک گروه کلان مهاجران پیش میبرد. این یک ستون اقتصادی وطن هستند، قامت بالای مهاجران، و باخت‌های زیادی هم دارد که این را هم نادیده نباید گرفت. انا در همین موضوع در هر دو طرف میزان، در هر دو طرف ترازو امروز گفتگو خواهیم کرد. باختش چی؟ هم جهت معنوی هم جهت مادی باخت ها داره. جهت معنوی این که کودکان از محبت پدر، مهر پدر سیر نیستند. همسران هنوز چندین سال زندگی میکنند، کاملا یکدیگر را نمیشناسند. برای یک انسان را پر را آموختن و شناختن لااقل 10-15 سال لازم می آید، اما دوام 20 سال 25 سال زن و شوهر زندگی کرده، شاید 2-3 سال هم زندگی همراه نبودند و هنوز از خصلت یکدیگر آگاه نیستند، اما عائله هستند. عائله رسما عائله هستند. 2-3 سال یک مراتب پدرها می آیند و این آمده رفتن ها از نظر فرزندان دور بودن، از تربیه کاستگی ها دیدن فرزندان، این به حالت آورده می رساند که کودکان بیشتر از مادر تربیت می گیرند و خصلتشان بیشتر به نرمی مایل می کند. خصلتشان بیشتر جانب مادر مایل می کند، چون مادر تربیت کرده و دیگر با عباره خلقی گوییم دوغ و درنگ مردانه را تحمل کردن نمی توانند، عادت نکردند. چون که انا در این بابت باز باخت دیگر این که میگویند دور شوی به نور می شوی، این در دیگر حالت. هر قدر دور می شوند مهر بیگانه می شود. این جهت سالهای آخر سویسید یعنی سوی قصد بر جان زیاد شده، چون که بیماری افسرده خاطری، افسرده حالی بسیار است. چرا؟ افسرده حالی هم از نرسیدن محبت، از نبودن یک کتف چی میگن پرقوت که زن یک جنسی لطیف، یک نیازمند بر تکیهگاه بر آن نیاز دارد و در پست و بالای زندگی نمیتواند بر نفر تکیه کند. بالای مشکل اقتصادی و اجتماعیش مشکل معنوی هم دارد. این جهت هم خصوص اگر فرزندان پسر باشند، پسرها را بیشتر تربیه پدر میباید، چون اینها شوخ هستند، شداد هستند. انا همین در ما برد و باخت مهاجرت را در دو ترازو گفتیم برمیکشیم و بیشتر امروز شنوندگان حرف میزدن خوبتر بود، چون از من دیده سال خورده ترها هستند. از من دیده من یک برنده یادیم، خیلی نفرانی هستند که در این جاده دانش تکامل یافته دارند. یکی از باخت های ما این جهت زبان ماست. متاسفانه چون بیشتری مهاجران ما عامل سفر به روسیه میکنند، در روسیه زبانشان را میآموزند و چون با فرزندانشان میروند گاهی افتخار هم میکنند که فرزندانشان زبان تاجیکی را کم میدانند، افتخار میکنند. گاه خودشان هم بیشتر کلمات روسی را استفاده میبرند، با این هم افتخار میکنند. یک راز دلشان را، یک خواهش درخواستشان را کاملا با زبان مادری خودشان ابراز کردن نمیتوانند، چون که خزینه لغوی مغزشان آهسته آهسته کم شده رفته است. یک زبان ساده، یک زبان عادی روسی را جایگزین کردن با یک زبان ناب و شکری فارسی. درک نمی کنند که تا چه اندازه یک ملت بزرگ، فرزندان ملت بزرگ هستند.
افتخار میکنند که روسی دان شدن، آمیخته حرف میزنند. و باید همین نکته را هم گفت که در روسیه از همین مردم قطاره، کارمندان عادی از سر کرده تا کارمندان مقامات های قدرتی بود، تا مکتب و حتی بین طبیبانش هم که باید زبان شکری داشته باشند، لفظ حقارت هست و این یک عرف و یک عادی، یک گفتگوی عادی شده رفته است که آنها بر مضمون حقارتشون آنقدر توجه هم نمی کنند، از همدیگر رنج هم نمی گیرند و این آمدگه حقارت کردن ها، حقارت نه، دغل گفتارها، دغل گپ زدن ها، حرف زدن ها را هم آموخته می آیند. از مهاجرت زبان آموخته می آیند، گفتیم فرهنگ روزها را می آموزند، اما از فرهنگ ناب خودمان کم کم دور می شوند. یک بار می روند، یک سال پس می آیند، آهسته آهسته این یک سال به 2 سال مبدل می شود و آهسته آهسته بهانه یک چپت قیمت دیگر راه بسته و سوم موسم کار آغاز شد، رفت آمد. اگر پول رفت آمد را فرستند، خیلی جهتی مادی در وطن تامین می شوند، نمی آیند و در نتیجه مهر بیگانه می شود. سعدی بزرگوار یک شعرک دارد، 8 قطار در مکتب میانه همه ما آموخته هستیم. گل خوشبوی در حمام روز رسید از دست محبوب به دستم، بعد گفتم که مشکی یا عبیری که از بوی دلاویز تو مستم. بگفتا من گل ناچیز بودم ولیکن مدت با گل نشستم. کمال همنشین بر من اثر کرد وگرنه من همان خاکم که هستم. بابت همین 8 قطار شعر که مضمون خیلی بالا دارد، در مکتب البته معلم اگر معنی داد کرده باشد به خاطرتان میارم. گل این لای است با زبان عادی خلقی. اول صابون نبود و گلریزه ها را میچیدند، با خاک زرد تازه می آمیختند، گلریزه ها را قیمه کرده با خاک زرد آمیخته لای میکردند و همین لای را در سایجا خشک میکردند، میخشکانیدند و ناگفته نماند که لای خاک تازه کننده ترین مواد است. چرا؟ زیرا که همین میکروب ویروسی که در دهان سگ هست با غیر از خاک دیگر یگان چیز آن را برطرف کرده نمیتواند. در این باره حدیث هم هست. اکنون توجه کنید، یک بریده خاک ناچیز، یک بریده گل بود، چون با گل برگ ها آمیخته خشکانیدند و صابون شد، به صابون مبدل شد. آن صابون تازه میکند. در حمام سعدی میگوید از دست یک محبوب، از دست نفره، انا همین یک بریده لای پاره که با گل برگ ها آشورده و خشکانده شده به دستش افتاد و از بوی دلاویزی آن مست شد و گفت تو مگر مشک هستی، تو مگر عبیر هستی؟ و آن گل گویا گفته که من یک گل ناچیز بودم ولیکن یک مدت با گل نشستم. کمال همنشین، گپ در سر کمال همنشین می رود. تأثیر همنشین، با ماشین ما شوی، با دیکشنی سیاه شوی. در روسیه با همنشین وابسته ما برد میکنیم. اگر نفر از دهات دوردست رفت، کسب و کار هم ندارد، زبان هم نمیداند، رفت و شاگرد یگان استا شد، در آنجا کار کرد با معاشی کمتره که استا معین کرده و استا را دیده استاگی هم آموخت. اگر با معلم هم نشین شد، از حروف زیبا هم آموخت، مدنیت آموخت. و اگر برعکس این با یک شراب نوش شراب خواره آمیخت، با او هم کار شد، یا اینکه نفر او را به کار برد و پول کار کردهش را نداد، با او همراه شد، یا دوستی و دروغ آموخت، یا یکی را قلابی کردن، فریب کردن آموخت، یا اینکه از نفر خوبتر درس عبرت و تربیت برداشت. اینش بر کمال همنشین وابسته است. و گفته خیلی ساده بزرگوار گفته
وگرنه من همان خاکم که هستم. این یک جهتی برد. اکنون باخت‌ها زیاد هستند یا بردها زیاد هستند، میتوانند شنوندگان ما گفته باشند ما از مهاجرت چی گرفتیم دوام این 30 ساله که مهاجر هستند. تا دم شنونده میپیوندد، من فکر خودم را میگویم دوام 30 سال. خب پدران مهاجر شدند و دوام این 30 سال اگر یک نفر فرزند داشته به روسیه رفت و سال یک آمد، 2 سال یک بار آمد به تاجیکستان، 5 سال هم شده ها هستند، 5 سال رفته ها هم، و فرزند او طور بزرگ شد که پدر را کم دید، مهر پدری کم دید و او پدری کردن را از پدر می آموزد. فرزند پدری کردن را از پدرش می آموزد، چون یگان مکتبی نیست که در آنجا درس پدری آموزانیده شود. هر یک دختر بر مادر خودش مانند است، چون که مکتب مادری کردن، درس مادر بودن را نمی آموزاند و همین گونه می شود که فرزند او هم به وای می رسد، نسبت فرزندانش کم مهر می شود. چرا که او خودش مهر پدری کم دیده، بیشتری فرزندانی که پدر نودیده کلان می شوند، همین خیل می شود که پدری کردن کم می توانند، چون که آنها ندیدند که پدر باید چگونه باشد. و همین طریق در این مرحله های زندگی فرزند پدر می شود، پدر بابا می شود، باز فرزند دیگر پدر می شود. آهسته آهسته یک وظیفه پدری که در خود فرهنگ ما بود گم می شود. سیاست پدر. کودک بودیم، پیران روزگار به ما می گفتند آغاز خوراک باید برای مرد گرفته مانده شود، اگر نیست گرفته میمانی آغاز خوراک را، و اگر هست اول برای مرد خاندان خوراک میکشی، چون که برکتش میافزاید میگفتند. البته این یک از روی احترام میگفتند، از روی احترام، یگان اساس علمی ندارد. احترام مرد در خاندان همین قدر بالا بود، نامش را حتی نمیگرفتند. پدر فرزندان گفته جیغ میزدند. هستند نفره در علاقه اگر میپیوندیم. بله، وهاب نام دارند. السلام علیکم و رحمت الله و برکاته مادر عزیز و همه تماشاگران. خب تشکر زیاد. من فکری ما همین ایده درباره برد، درباره باخت همین مهاجرت، من فکر میکنم که یگان برد ندارد این مهاجرت. اینا ما شخصا уже 3 سال میشود تقریبا در روسیه، فرزندکم در تاجیکستان. اگر با کار نکنید اینجا بو نمیشود. عذاب همه شما خیلی یک مشقت هاج. ما خرسندیم که ها ما یافتیم مثال پول کار کرده، خانه روی کرده استیم. نه که حدیثی هسته که حضرت رسول الله میگه یک آه دل زن بعد 10 ساله نمازد توره نمیگیرد، جوابگر شده نمیتونه، برای که این خطا است. مثال اینا میایم در همین جمع میگردیم، این مهاجرت در کار میکنیم فرزندامون اونجا به تربیت شده. اینا می اهمیت همین آجی. مثال همین من دخترکای خودم، من بچه ندارم، دخترک دارم، گپ زدگیشون فقط پیشوای ملت، اساسگزار صلح و وحدت، عثمان ستاره میاره، کیمچی، هم خیلی اونجا دور شدگی تربیت دیگه تربیت نیست. و دیگه همین دست سرش فقط همین آجی میدونیم که رادیو تلویزیون در اتوبوس ده همه جا پیشوای ملت گفته گشتگی. برای همین که تربیت دور شده استیم، روز به روز دور شده است. همین فرزندای ماده نمیدونم عاقبت چی میشه. از خودشناسی دور شده ایستادن. خودشناسی خداشناسی است. خدا را میشناخته، بنده را پرستیده ایستادن. اینش درست. خب خیلی دیگر شاخه ها دارد موضوع. حاضر هر کسی که همین مثال پسرک دار است، بچه دار است، همینا کتی مادرشون مثال همین مثل آتشون در روسیه، همه پسرکا چیزا میگیرد، اما خاراکتر مادر میگیرد. باید خاراکتر پدر گیرد، باید خاراکتر مردکی را گیرد، نه که او خیلی نیست. انا برای انا همین کار مهاجرت اینا نگاه کنن که همین ترانس ها بسیار شدن. همین
چیزا دا بچه بازو بسیار شدن انمی همش ایروی مهاجرت ایروی به پدرو که نیسته قطعی مادرو میگرده دیگه قطعی هم اپو میشیند دیگه همون فعل مثال فعل زنانه میشه بله درست انا درست ما همین میبینم دا برای که من بسیار همین مثال عالما رو تماشا میکنم فقط گپشون همینه میگه که باید پدر قطعی همان فرزند باشد پدر چه عذاب بکش فرزند بیند اما مردانواری به خودش چوست ود کند به خودش مثال احساس کند دخترک مایلش مادرش چه خیلی تربیت کند قطعی خودش این کار ما فکر میکنم مهاجرت ای همه قیمترین تو اگر همین حکومت ظالمی ای بین نرود من هیچ وقت باوری ندارم که پای ما این مهاجرت کنده باشه فکر ما همه رحمت به شما اپا به همه تماشابینان یک پهلوی میزان یک پهلوی ترازو رو ما علکه بله فشردیم خب اینجا اوانگرد به پیش مرحمت حرف زنند السلام علیکم و علیکم سلام دادارم گوش میکنم شما را سوزن اپا خوبه سلامتی کن بله بسیار تشکر شکری خوب آفر که خوب آفرید این روز روزگاره خب میگذاریم به موضوع اینمی حوزی راستی گپش من همین اکای وحاب گپ زدگی بدن سببی همین مهاجر شیدن همین مردم این فکر کرده که سبب همین مهاجرت شیدن مردم پیشوای معظم ملت ممکنه نه در اینجا پیشوای معظم ملت ممکنه اگر نیست اپا خب خیلی نه بستین اپا فکر کنه همو اکای وحاب پیش من گپ زده بود یک بار شما فکر کرده که همو چی گپ زد چی گفت فکر میکنم ولی اما آزادی ایو میدونه چی اپا ایو همین سبب مواجه شدن همین مردم همشه باری پیشو موازه ملت مو کردیستیم در کور نیست همین گپو من شخصا خدا اینی حال دامی راسیم استودنتم دانشجویم ای طرفی حکومت بارا گفتی که پول جدا کردگی هستن مقصد بخونی بعد بیایم مقصد توجیکستان آباد کنیم آن ای اکای واقعا باشه اومده گپوی همی گفتی که خب دادرم به فکر شما چی سبب شده که اینقدر قشر زیاد اهالی عازم سفر در روسیه هستند ای سبب به سوادی شده اگر مهاجران مقصد سواد می داشتن چی می داشتن عقل می داشتن یگان گفتی که دیپلم می داشتن در همون وطن خشون در نزد پدر و مادر زن و فرزندشون کار میکردن با معاشی خوب از سبب همش از سبب به سعودی اپا سال 2015 فکر کنه من شخصا خودم استودنت من در آسیا دانشجو میخونم نه کی اپا همین گپی اکای با هم باید گوش کردم با خدا گرین قارم کرد برای اول ما مگر درآمدنی هم نبود درستی گپ همین استودم همین گپو اکر تو آخرش گوش کردم برای همین درآمدم گوش که من گوش که نما درآمدم بسیار گوش که میگی از سبب به سعودیش ویش ابرزوانی تمام کردگی پلیتکنیک تو در اینجا دارم ما گپ زنم یک مینوت گوش که میگی که عربی به سعودیش 1 میلیون آدم به سعوده 1 میلیون آدم به سعوده یا بر فکر که گپی خطا زیاده از 2 میلیون زیاده از 2 میلیون اینا یا همش به سعودن قطیما لیش نه قطیما همه خوجان کار میکنه شویره چه خیلی میفهمی گپا شویر قطیما کار میکنه شویر به سعود میشه شویر دورنی کار میکنه اینا بیو ادرسش میتونه بیو بین شویر کار کردیه میگوی که پیشوای معظم ملت معظم فقط زب ها اونا رسول خدا دارد فهمیدی معظم اون نمیشود معظم رحمانوف نمیشود فهمیدی پیشوای معظم ما فقط حضرت رسول الله صلی الله علیه و سلم اون معظمی زب معظمی نداره معظم گفته ای پاک میگن وای پاک نیست وای حرام عرخره چه اینو میگه من نفهمیدی خب پیونه هست دکزاتو هست نه وای گوش کن اپا جان این گپ د گناهگار میشیم باید این گپ از شک کنیم معظم ملت میگم معظم ملت این فقط معظم این زب رسول خدا ای را بفهمه این گپ خطا های وای معظم گفتن عقیده این همه اختیاری است اون همچون یک فرد یک مسلمان من میگم که وای گپ خطا های
пешвои муаззами ман ай осмон ситора меовардагӣ ӯ космос мепарадагӣ ва я брадао пеши занат бугӯ ё дар пеши хоҳарат бугӯ дар пеши ман муаззами ман расули худо дига ҳеҷ кай дига нест барои ман ҳеҷ кай дига нест бахто сабабгори анами ҳама муҳоҷирати мо анами эмомалӣ фаҳмиди сабабгор анамай дига ҳеҷ кай дига нест чӣ ба ки инами қаба саводо ҳами олим муҳиддин кабирӣ бесавода муҳиддин кабирӣ мегӯй ки ҳама бесаводем ё ки ака шарофиддин гапзанӣ шаби бесавода ё ки муҳаммад иқбол бесавода омадаги тагда ҳамара хоин карда гирехтен омадем ина ба миҷора я бур гапта фикр ки чӣ гуфтест ихтам ба савод мегирӣ студент меги чӣ хеле студенти ту ягон бизи ҳамҷа роид кардаги та омадаги ҳамҷа гаштаси бизи карда гашта он пешвои муаззами миллат мегӯй барои ман муаззам фақат расули худо дига ягон каси дигар нест одами арахир муаззам шида наметавона пок шида наметавона ҳамиди ира фаҳм ки як қасре ҳастае дар ҷаннат ки номаш муаззамай номаш покай ҳамин қаср ҳар касе ки хондагӣ бошад дар дин агар маълумот доштагӣ бошад авангард ана ҳавай муаззам анамо қасрера мегӯянд ки оҷа расули худо медире ва дар оҷа тифло ҳастанд фақат пешвои муаззами чим чи майли апаҷон раҳмати худо ки деҳад нерви вайрон шуд худованд ҳамаи шуморо нигаҳбон бошад. خب ما با هر دو شما برابر آزادانه سخن گفتن را خب اوانگارد به پیش در خط علاقه هستند. دادر به شما یک سوال داشتم. اوانگارد بیرون شده تنظیمگران دادر اوانگارد به شما سوال من نمیخواهم که جنجال و خرخشه اینجا پیش رود از موضوع دور نرویم. شما گفتید بیسواد دیپلم ندارند عقل ندارند گفتید نه ها من گفتم من میگم پاپا گوش کنید اگر که یه مقصد شریف نتوان زیست به سختی که نتوان مرد به سختی که در اینجا زادم. سال 2015 گازیته فرش مقاله با نام فرار مغزها چاپ کرده بود. در دوام 5 ساله تا 2015 از 2010 300 نفر دکتران تخصصی کسبیشان عالی تخصصی کسبی عالی داشته خیلی کمند بیرون شدن از وطن. این فقط دکتران روزنامه‌نگاران حد و حدود ندارند. انا در همین کشوری که من فعالیت میبرم روز عید رمضان سال 2018 هم در پارک مرکزی شد. آنجا سوالهای دادن بابت بزرگان ادبیات دین از بابت مسلمانانی که کشفیات علمی کردند و به این سوالها 75-80% زنهای تاجیک برآمده جواب دادند. زنهایی که در اینجا گریزه هستند فقط مهاجر نه گریزه هستند یعنی خطر بر جانشان تهدید کرده برآمده رفتند مگر اینها عقل و سواد ندارند. انا همین دادرکم شما دانشجو اگر هستید در حقیقت جمله نادرست بود عقل ندارند سواد ندارند دیپلم ندارند دیپلم من هم دارم. خب پس چرا در داخل تاجیکستان کار نمیکنم؟ من همیشه مثلا فکر میکنم همه آدمون گپ شما را میگن برای چی در داخل تاجیکستان کار نمیکنن؟ راست که شما میگن دیپلم دارد با سواد پس بروند در داخل تاجیکستان مقصد کار کنن وطن آباد کنن. میخیزن روسیه میبیان گرمانیا میبیان هر دولت‌های خارج و میبیان بعد در پیشوا مقصد سنگ میپرتویند این تری و تری پیشوای خالی کرد و خالی کرد. خب این گناهگار میکنم. موضوع برنامه پیشوا نیست زیرا که من نمیخواهم هر کس پیشوای خودش رو در اینجا صدر اعظم قرار دهد. نفر دیگر اگر با اوانگارد با پیش میخواهند گفتگو کنند از موضوع دور نمیرویم. موضوع پیشوا نیست موضوع برد و باخت مهاجرت است. ما چه بردهای کردیم از مهاجرت و چه باختهای انا در این بابت حرف میزنیم. یکی از مخلصان همیشگی ما چراست در خط علاقه. بله شما رو گوش میکنیم خواهر. السلام علیکم. و علیکم سلام خواهر گوش میکنیم. اهل اسلام اهل تاجیکستان من اوین حاضر اوانگارد گفته است که
مهاجران هستیان چی میگد به سوادن به دیپلمای این گپت نتای دادر جان میبخشی و دادر جان گفتم با نمی ارزی برای چی مهاجران به سواد نیستیم مجبور هستیم که همینجا آمدیم مهاجر هستیم مجبور هستیم تاجیکستان حکومت ما با یاردم نکرد یکان کار یافتن نداد خلق تاجیکستان حاضر چی احوال داره کلام آب زد خونهش نیستی ویران شد به خونه به درد به یگان همه یک برده نام بس دار هستی چی این گفت گرم زد آسید شنبه را آب زد چقدر جاره را آب زد چی خراب شده است من نمیدانم تاجیکستان آباد میگه تاجیکستان در کجاش آبادن سنتر دوشنبه را آب زد کنرزستش پر همین کوچه شد همین آبادن تاجیکستان با چیزش آباده سنتر دوشنبه همین آباد میشود تو حاضر چاپلوسی که داستی من نمیدونم چه چاپلوسی تو ها ما به سوادیم آمدیم روسیه ها چطور کنیم هر کسی را مغز و عقیده خودش ابا جان میبخشید عقیده خودش توغری گفتان 100% احسن توغری ما حاضر من استرایکا با کار قداسی هم منم استرایکا دا منم اگوی رای من نمیخوام مشه من خودم زدگی من جای کار ایستادگی من حاضر من مخاجرم استرایکا داریم آبای زداسی هم من زنکم کار زنکی نیستم این استرایکا مجبور هستم حاضر من لباس من پیش خانه رفتاسه بودم که همین چی میگد برنامه شما سر شد برای همین ایستادم حاضر همین چاپلوس گپش من چی میدم که همین در دلم همین عذاب کشید دلم عذاب کشید میگد که تاجیکستان به چی کار نمیکن تاجیکستان به چی کار هسته چمپر اویلق میتین همین گپ نمیزنید من اپا جان شب شما با خجاب دارید رمال دارید تاجیکستان به چی کی حاضر خجاب باشد سرشن خجابش نمیکشد مردم چی میگد ریششان میترشد یگان کس گم زند میبرند محکم میکند 10 سال 15 سال ترمه میکند همین آباد تاجیکستان دروغ نگین اپای خدا بترسین دروغ نگین سطر و حجاب آزاد سطر و حجاب آزاد اپا شما یک کارمندان تاجیکستان فرزندشی تو فهمیدی برای همه کلام گپ زده است زندگی را یک بار بفهم بچوش خیلی عذابه رنگ مردم را رفته سرایگاه کردن رنگ وگاه خورد بعد میدانه که زندگی چخیل میشد غریبان چخیل میشد در عذاب رفته یک بیکنی یک بار تو به نام میتید می یگان کس تو گپ میزنی چاپلوسی میکنی اینجا بود آمدن چاپلوسی نکن اینجا چاپلوس جای چاپلوس نیستن تو سوز گپ زنی اپا دشنام نشوه تیمور دشنام نشوه به دشنام گپ زنی چی با کلیقای چاپلوس و بیتاری من حقیقت گفته اوکی اپا من حقیقت گفته سیاشون دارم تو چاپلوسی برای همین گپ زداستی چاپلوسی نشو اوهانگا ریزو نمیکشه اینجا قدیزانه کو السلام علیکم من گپ زنی شدیمه سرای که کار کرده چه زنه آخه سبب کمی آرام میشید خواهر جان از مغزه تماما بیرون شدیم آغاز کردیم پیشوا را دسترخوان کرده اکنون یکی چاپلوس و دیگری به دشنام کسی به عقل کسی به سواد کسی به دیپلم کسی چاپلوس نیست بابت موضوع حرف میزنیم برد و باخت مهاجرت است ما از مهاجرت چه بردهای کردیم یکی از بردهای بزرگ این ستون اقتصادی وطن را همین مهاجرات داشته ایستادند پایدار داشته ایستادند دیگه سیاه تاجیکستان را مهاجر میجوشاند مهاجر تاجیکستان معلمش هم دکترش هم عالمش هم از حساب مهنتی مهاجر میخورد
از حساب مهنت مهاجر فرزندش را به وای میرساند. انا همین دانشجوی هم که در روسیه میخوانند و از وطن مبلغ جدا میشود، در این مبلغ حصه مهاجر خیلی بزرگ است. این را باید نادیده نگرفت. خیلی نفران دیگر در خط علاقه باید به همگان نوبت داده شود، چون شکایت بسیار می شود که نوبت ندادیم از داخل و رضی الله. مرحمت. السلام علیکم و رحمت الله. و علیکم سلام. دارم گوش میکنم شما را. اپا جون، امی اپام شتاگی گپش حق های، گپش درست های، 100% گپی حق میگه. تاجیکستان جای زندگی نیست، جای حرامکاری جزیر غجیه. یگام خیلی حرامکاری نیست. تو مردک باشی رو تنشان بته نام تا بنویس. تو ای خدا نمیترسی. تو خطا چخه مسلمان میگوی؟ تو چخه خطا بنده اسلام میگوی؟ خدا ترا خارت کنه، خوری بخی دیوالت کنه. من 9 سال شد در روسیه گشته شدم. 9 سال شد پدر و مادر من نمیبینم. من چخه تاجیکستان برم؟ من در تاجیکستان ریشم تراشیدم. من چخه تاجیکستان برم زندگی کنم؟ ای مرتد، ای کافی، خدا خارت کنه. اپا گپت حقای، انشاءالله تاجیکستان اسلاماش همه جا را میگیرن. هیچ محل اپا زیغ نشه. نه، در تاجیکستان محدود بودن دینی این حق است. بله، ما هم از سر گذرانیدیم. سال 2017 ماه اکتبر من بیرون شدم از وطن. در یک خود شهر ما 6 نفر روحانیان خیلی ورزیده را بازداشته به یگان سبب بیگناه زندانی کرده بودند. از 3.5 سال تا 6 سال داده بودند حکم داده. بله گپت حق. من خودم تاجیکستان اپاجان بهش گپت 2014 در درآمدن دوشنبه ای طرف سال میای باخته قاپیدن ریشم تراشیدگیان. من همونجا 2015 اومدگیم، اینا 2021 شد من تاجیکستان نرفتم. بله میفهمم. خب دادر بابت موضوع چی گفتنی دارید؟ برد و باخت مهاجرت، آیا بردهای هم دارد مهاجرت؟ برد نه ای آخه یگان جای چی نیست. تاجیکستان رفتن در کار، مادر تاجیکستان در آباد کردن در کار، او کلدم خوب اوجا دفع کردن در کار. با میگم دشنام نکنین. آی دایجا پشوی معظم ملت منگناکور نیست. دایجا اگر خدا بترس دروغ نگو. ای بچه تو مردک باشی نام تمیمونی صورت نشون میتی دبانی مردم. دیگه کار ندارم با میخیزم همه کار برم میپرتم چهره قطعی قطعیش مو کار نداشته باشی زشته نکن کلدم خوگا. اپاجان ما وقت ندارم. سلام علیکم. انشالله ما تاجیکستان پیش میره میگیریم. اپاجان گریه نکنیم، هوا وقت انشالله خوب میشه. سلام علیکم. خب و علیکم سلام. نفر دیگر میپیوندند؟ از داخل پیوستیم، مهاجر هستند. السلام علیکم. ای یکم به سعودی خود نشون داده ای زونه میکشه بگو که جوشی قطعی زنکو جنجال کردشته یا همشون خودشون به سعود که هستن و خیال میکنن که دیگر رو هم به سعودن. ای مهاجرون نباشه که همو همجه در برمونده نمیتونن، نه دارن یکون چی درآمد که زندگی هم تاجیکستان پیش رو. زندگی در تاجیکستان وحشه نیسته، مردگی است، پول نی مردگی است. یگون آدمی نیست است که بود که من روزیم از زندگی او مجبور کردگیان که تو پول میگیری برو چوپلسی کن. خب یا من چوپلسی ایزو نمیکشه. این خیلی بیناموسا شاید سر از دفع کنه یا بیفایده یا عقل نداره. گفتی همه خودشون که معظم ملتش به عقل که ندارن همه هر کار میکنه. چخه که نهمی مایده اومد دامی راسته رنگی گوه چخه ایدش قبلن برام که همون گوه کلان هم خیلی گرفتن بردن. عقل ندارن یو. خب بابت موضوع حرف با ایما پیوستند با ما حرف میزنن. بابت موضوع گفتنی داشتید؟ Алло. بله گوش میکنیم. Алло, здравствуйте. Здравствуйте. Слушаем вас. Я
во-первых, приношу свои самые глубокие соболезнования всем людям, которые пострадали от силий, от грязевых потоков во всем Таджикистане, в Киргизии, в Иране, в Афганистане. Приношу самые свои глубокие соболезнования пострадавшим. Благодарна. Хочу сказать, agar ijozat emas abone qati kamtar qatmitaman. خب تاجیک زبان هستید خود. نام من میرمبی شریف‌زاده. خب من سابق همسایه رحمتی سنگک سفارов. خب لیکن حاضر در خط دالنی وستوک زندگانی میکنم. چند سال برای چی من حاضر برای شما تلفن کردم. خب تلفن من برای این است که تمام مهاجرای مهنتی تاجیکستان در بدترین شرایط زندگانی میکنن. نه جای خواب دارن، نه جای کار دارن، نه این بینه که پتیتش یک طرف، کوارتیر پلی یک طرف، این پدرنواتی لیک پکتی حیوان زاده هایی که ای تاجیکستان روی میکنن، میلیساش یک طرف، امنیتیش یک طرف. این چی روزی سیاه شده در سر این مردم تاجیکی ای کالینینگراد سر کرده تا کراسنودر و تا سوچی و تا خود کمچاتکا باید که خنچه کنن روی کنن. با کی روی کنن؟ با همه آدم خورا روی کنن، با همه آدم کسا روی کنن. هیچ مجبور میکنن مردمی چی نداشته باشه، سوتوی تلفوناشون، سمارتفوناشون، لباساشون گرفته میفروشن، مجبور میکنن که پول روی کنن. Вот теперь хочу на русском языке сказать. بله البته بفرمایید. Я бывшая соседка Сангака Сафарова, который в 92 году обещал нам вернуть Советский Союз, что у нас будет бесплатное образование, что у нас будет бесплатная медицина, что мы будем 2 раза в месяц получать зарплату и это аванс. Нам сохранять все наши места в колхозах, совхозах, в государственных учреждениях, на заводах и фабриках. В результате что получилось? Их нас обманули. Азгама бисер. Бисер дарами джанго кышташына айкыжо. Айкуло. Кани хамы фарзандо имо. Кани хамы шавхаро имо. Кани хамы бародаро имо. Кани хамы наверо имо. Якним миллион тоҷика киштан. ба ҳамин рӯзе ки мо ҳозир гадо шавем, мо шарманда шавем дар тамоми дунё. ин чӣ рӯзе шавем ба сари мардуми тоҷикистона? خب مادرجان سبب مهاجرت پیش گرفتن شما هم این شرایط روزگار است همین طور؟ Нет. Дело в том, что я начала требовать, почему не создали то, что обещал Сангак Сафаров, почему его убили, где все те участники Народного фронта, почему героическому званию не придают значения всех погибших людей, которые из Кулябы. Вот поэтому меня начали преследовать. Я 22 года уже скитаюсь. Я преподаватель русского языка. صاحب دیپلم. انا برای همه حقیقتی که طلب کردم که ای مردم این بابای خدا رحمتی بابای سنگک سفرف چی وعده بود داد کنی SSRتون برای همه مردمی که همه بچه های ما شوهرای ما برادرای ما را کلوب فریم کرده مرده کشته همه هوایادا یک памятник داره همه ویا اینا герои своей нации, своей национальности, герои войны. И что? Начали меня преследовать, я вот уехала. И как теперь им не стыдно, что все они, Гадоборин, как нищие, просят, заставляют, рекетируют бедных трудовых мигрантов из Таджикистана. Все мировые организации, все мировые правозащитные организации, и ООН, и ОБСЕ, и НАТО, все должны поставить заслон. Особенно вот это мое, как говорится, обращение к Байдену. Как можно вот так уничтожать права граждан Таджикистана, где бы они ни находились? Что мы, рабы, что ли? Мы никому в рабство не отдавались. У нас очень
Очень древняя история. Мы состоявшийся цивилизованный народ. Таджики, почему нас должны издеваться над нами? Дарватани хидмон кор наёвем, нон наёвем, хонаомона задан грифтан, дачаомона сузондан. Мана это дарбадар хокбасар шуда гаштем. Тобакая? درست. Мои родители, мы сами строили все эти заводы, фабрики, эти электростанции. Кто сейчас ими пользуется? Это все надо национализировать, передать народу. Что такое государство? Давлат худышчиас, давлат ин халкас, давлат ин хамы шарвандырки, дар хамы давлат зиндагони мекнан. О халк набошам, он набошем. Баян дар рузя чихал давлат дори мекнан. Хезан استفاروان خیزن یک آدمی که با عقل با فراست یک آدمی که خواندگی یک آدمی که میتونه زواد و فابریکا رو با تشکیل کنه فتران در اومدن چیکار کردن همه زواد و فابریکا رو نابود کردن پتیسا فابریکا رو نابود کردن یا کمیدار رو نابود کردن همش چیکار کردن صبح ریز کردن گرفتن آن همه 4000 آدم حق زندگی داشته باشه неужели только 4000 человек в Таджикистане имеют право жить а остальные 9,5 миллионов людей должны нищенствовать. Что это такое? В Таджикистане бузурги хадима, я концлагере одам хри, одам кшикарден. То бакая, кани мардум. Ина ман 85 сала кампирум, ман муалимаем, ман хамих кадар тарбият кардагим мардума. Ина ман хадум яквин нехизум. Модаро, кампиро, бивио, бабушки. Все женщины, матери, все жены, сестры, вставайте с вашими лопатами, с вашими кетменями. Идите, то, что вам положено. Арчизы кишводовая давлатет. Гире хахтона. Берите то, что вам требуется по закону. И никогда не будьте вы рабами. До каких пор это рабство будет продолжаться? До каких пор будут убивать, унижать, отправлять гробы таджиков в Таджикистан? Кто за это будет отвечать? Что делает посольство? Что делают эти организации, которые, извините меня, находятся под каблуком у таджикских правоохранительных органов в России? Их всех надо ликвидировать. Создать именно общенациональные движения против вот этого режима, против этой нечисти, против этих людоедов. До каких пор мы будем все это терпеть? Тобакай гломи ему, тобакай кыштори нобуд кардани, тобакай и мухаджирора мекшан. Дар куҷо ки мерӣ шармандат мекунанд. Ҳама як мебахша як ҳайвон қадр дора, аммо тоҷик қадр надора. тобакай рӯзи сиёҳай. Боз ҳама хоҳиш мекунад. Ҳамаи модаро, ҳамаи бивиё, ҳамаи занҳо хезе бар зидди ҳамин одамхӯро ба одамкушо. ҳамин одамае ки ҳозир маҷбур карда шудан ай тамоми ҳамин идораи давлатӣ, ай ҳукумати давлатӣ ки мо да пул роӣ кунем, иҷара сезад, учара сезад ки як бор ҳамин каналҳоро соз кунанд. Кани ҳам маблағҳои давлат бировардагӣ, кани сементҳо, кани ҳамин стройматериалҳо ҳамаша дузидан бурдан, хона сохтан, коттедж сохтан, мемиран, очаҳошона бироран, муҳоҷир шава, занҳошона бироран, зани якуму, дуюму, сеюму, чоруму, панҷумша бироран, бивиёшона, амаҳошона, холаҳошона мурда мо борин муҳоҷир шаванд, ба пул роӣ кунанд. бар падаршон توبه کردم خدا نعوذ بالله من الظالمین حیوانن آدم نمیشن هیچ وقت. فرزندان تاجیکستان در کجا که باشه خیزه اینا ما کمپری 85 ساله خون ما غلبه کرده شده همه شما را دعوت کرده شدیم تا که ای غلامی تا که ای دربدری هر چیزی که حق دانه کشه گیره национализировать все заводы, фабрики, государственные учреждения, где колхозы, совхозы, где наши рабочие места, куда делись эти богатства, в каких карманах они находятся. Понятно пло. Дузидан, рой кардан, давлатой хориджи, дузидан, рой кардан, давлатой хориджи. И токай мардума фримекран, и билетой қалбаки самолета. Ки жаваб шаметя? Ки жаваб шаметя? Значит, давлат нест, хукумат нест, рохбари давлат нест, хамаш
государственный узаконенный рэкет, бандитизм психологически делает полностью над людьми давление, психологически убивает людей. Бумерам бахам рушон. Бозама мегам, хама занхо, хама фарзандоимо, бачахом, наверахом, хама мардуме ки бади хами фрев кардан мора ки барқарор мекунем СССР Мусафеди Сангак Сафаров Худо рахмат кана куҷо шуд? Ҳама командирои Народный фронт куҷо шуд? Главный командири Народный фронт ҳами президент мон тамом? Барои ки одамхӯра ё барои ҳавай? А барои чи ина тирма намекунанд? Почему международные организации его не сажают за массовый геноцид таджикского народа? Именно коренного этнического таджикского народа. Где-то 1,5 миллиона человек. Что это творится? Почему все сдохли, никто на это внимание не обращает? Где ОБСЕ? Где все это правозащитные, человекозащищающие органы в мире? Почему внимание не обращают на Таджикистан? Почему они не заставляют, чтобы этот никчемный, этот бандит со всей своей семьей и со своим окружением, с безмозглыми, бездарными своими министрами не ушел в отставку? Он не имеет права больше находиться в государстве. Он должен уйти в отставку. А то, что они построили на деньги Китая, это уже территория Китая. И никогда уже Китай это им не даст, потому что они влезли в такие долги, что им не хватит весь Таджикистан подарить Китаю. Тобакая и Рузишко. Ой, мардум, бедор шаве хезе. Ой, мардум. Аби пайгоми мана хамат фахме. Агар керак буса узбек тили билан нам гафрим беравад. Ой, Tojikistonning o'zbeklari turing joyingizdan. Qachondan qachon sizni shunday aldatib yuradilar? Siz ham g'ulommi? Yo'q, siz g'ulom emas. Turing joyingizdan. Qani sizni o'g'illaringiz, qani qizlaringiz, qani nabiralaringiz hammalarini o'ldirib tashladilar. Endi mana kelgan bechora migrantlarni shuncha azob beradilar. Nima uchun hamma jim o'tiradi? Nima og'zlaringizga olib bir joyga o'tiribsiz? Nima, почему вы не говорите, почему не встаете, почему вы не кричите? Почему вы не защищаете свои права, которые государство вам дало? Конституция Таджикистана по своей объемности, по своей справедливости 4-е место в мире занимает. Но эта конституция абсолютно не работает. Конституция беҳтарин яке аз конституцияи Тоҷикистон аст, дуруст? Законная. Я как член этого общества человеческого на основе Конституции Таджикистана и на основе всех тех конституций мира требую немедленной отставки, отречения президента Таджикистана от власти со всей его коррумпированной, безмозглой, аферистической, преступной семьей и окружением. Если их всех пересчитать, получается всего 4000 человек. Чор-Газор Одан. Почему эти люди должны жить, а остальные все должны, извините меня, находиться в огромном концлагере, называемый Таджикистан? Кто дал это право? До каких пор будете молчать? Люди, я к вам обращаюсь. Осталось у вас человеческое какое-нибудь чувство к себе. Что вы люди, что вы не рабы. Вставайте все вперед для того, чтобы этот мразь, для того, чтобы этот преступник 21 века сам вынужден пойти в отставку. И тогда национализировать надо все его имущество, украденное у народа. Все имущество его детей, родственников, куда вернуть в казну государства. Это ваши деньги. Хамай плой шмояй, нехнади халали шмояй. مادر از پولهایی که در بانک شویتزاریا از دختران اسلام کریموف بود همه را به ازبکستان برگردانیدند. امروز هر روز در رسانه‌های خبری ازبکستان میخوانیم که
کدام دارایی های دخترانش را به فروش، به اuksion، یعنی به سودای مزایده گذاشتند. طریق مزایده فروخته می شوند. قانون زندگی همین است. برمیگردد این پول ها همه بر تاجیکستان برمیگردد، آباد می Гошка, شود. что нажито этого клана, надо отобрать и вернуть народу, государству. Никакой аукцион не надо делать. Национализировать в пользу государства, в пользу народа таджикского, в пользу трудовых мигрантов, в пользу тех семей, в которых убили 92 по 97 год, в пользу тех людей, которых и сейчас убивают. Что творится на границе, что творится в аэропортах, почему продают эти билеты, сколько можно издеваться над народом. Сколько? Скажите, пожалуйста, народ, где вы? Неужели вы все сдохли, умерли? Неужели среди вас живых нет людей? خب تشکر. برآمده خیلی آتشین بود. ژان دارک به خاطرم آمد، یک قهرمان بود. خب اینجا در نوبت خیلی انسان ها آدمان بسیار هستند، اما ما صحبت چون مادر سن سالشان به 85 رسیده بود از روی احترام سن سالشان، احترام دانششان برآمدند، گفتند اوانگارد به پیش نامشان را و به سواد، به دیپلم، به عقل هم خواندند. مواد دسترسم شد 270 نفر معلمان متماتیک، فیزیک، معلمان فنهای دقیق از تاجیکستان در روسیه کار میکردند. 270 نفر و در حالی که 3000 طبیب نمیرسد 300 طبیب تخصصی کسبیش عالی در روسیه کار میکند از تاجیکستان. خب نفر دیگر رو میپیوندیم. در نوبت کی هستند؟ هر نفر. خب نور الان نور، نورن الان نور، مرحمت. سلام علیکم و رحمت الله تعالی و برکاته. و علیکم السلام دادرم، گوش میکنم. صدا این از نقطه نظر من این همه برد فقط حکومت میکند، نه دولت، نه خلق، نه ملت. نه سری موضوع میده. باخت این فقط بر باخت این فقط بر مهاجرین است. برد بر فایده حکومت است و یک قبیله که ما در اینجا کار میکنه و یا از حساب ما زندگیشون را میبره. من یک چیز رو میگم، اکای من یک دکتر کلون یک ناحیه هست و حاضر میشه و کدگی که از تاجیکستان برای من همین رو فهمیدم که خوشبختی در سر پول نبوده است و پولش میرسه در تاجیکستان، زندگیش خوب است، اما عقیده های انسانی و احساس هست، دارای همه چیز هست، پولش میرسه، زندگیش نه، اما آزادی سخن، آزادی بیان دیگر چیز است. قفس طلا باشد هم قفس است. در قفس طلا زیستن همه جهت تأمین باشه هم باید قفس است. الو. بله میشنوم شما را. آزادی سخن، آزاد صدا قطع شد. کسی دیگر رو میپیوندیم. صدا کنده می آید. شاید شبکه اینترنتی اونجا درست کار نمی کند. عبدالله نام دارد؟ مرحمت. در نوبت. مرحمت. السلام علیکم. محمد در نوبت هستند. بدن کلاب. الو.
محمد بله. پیسایی ما اکای شوکت، من خیلی شد که برنامه شما را تماشا میکنم و خواستم که با شما هم صحبت شوم. خب بهترین محمد. چگونه که میبینین حضور وضعیت هم در داخل هم در خارج خیلی هم وضعیت ناگوار است. متشنج است. بله بله. به این خاطر اگر به فکر من بهتر میشد که ما کمترین برنامه رو کمتر میکردیم و فکرم خوبتر میشد. خیلی که اکای شوکت خودشان هم بهتر میدونن و زیر بعد از اونه که در شبکه اینترنت چنین برنامه ها بر ضد حکومت زیادتر که شد، قرغیز ها نیست از این فرصت استفاده برده ایستادن تا که ما رو تا اندازه پس زنن، از شبکه اینترنت استفاده برده ایستادن تا جایی که شما نیز خبر دارین. حتی محیدین کبیری رو در شبکه‌های خودی قرغیزستان نشان دادن که گویا که محیدین کبیری بر مخالف تاجیک‌ها است و اونها رو گناهکار برآورده است، یعنی جنگ رو بر سری تاجیکان بار نموده است. خب دادرم یک موضوع، روزی گذشته 17 مای دور نمی رویم، رسانه قرغیز ها خبر دادند که 3 نفر شهروند قرغیزستان را در تاجیکستان لطوکوب کردند و عین حال در بیمارخانه قرار دارد. اما با همین 3 نفر شهروندان قرغیزستان تاجیکان مناسبت خیلی خوب داشتند، نرم بود، انسان وارانه بود و با مؤدبانه با کمال احترام به وطنشان گسیل کردند بر قرغیزستان. رسانه های قرغیز به تمام دروغ میگوید و مردمش را مقابل تاجیکستان میشوراند. بالای این قزاق ها هم برآمدند. قزاق ها چی گفتند؟ یک چند بلاگر قزاق یک موضوع را پیش گرفته، زمین های خود را بر خطای فروخته کسی بر نخواست چون که پرزیدنت فروخت. اکنون با قرغیز ها سراکله میزنید که زمینمان را نگیر. چرا آن وقت آرام بودید؟ این زبان کوتاه کردن های دولت قرغیز و دیگر کشورها عیب ما نیست. خود قضاوت کنید از همین جمله. یک بلاگر قزاق میگوید که اینقدر بدخشان را بر خطای فروخت، راهبرتان کسی سر بالا نکرد. امروز که قرغیز ها کم درک وارد شدند برای جنگ برخواستید. انا این مسئله. خب انا همین امروزه برنامه من چی بدی دارد که باید کم کنم؟ من برد و باخت مهاجرت را دانستن میخواهم. برنامه اقتصادی گفتن هم ممکن است و جهت معنوی هم میپرسم مهاجرت چه بردهای دارد چه باختهای؟ برد هم دارد. ما فرهنگ بنیاد امارت، خانه های زمانوی را آموختیم از روسیه، آموختن بر تاجیکستان آمدند، خیلی پیشرفت در بنیاد امارت ها بود. بردها دارد. برد مثلا آنجا کار میکنند بیشتر میابند، میبیارند، شرایط زندگیشان بهتر میشود. در تاجیکستان این گونه امکانیت نیست. اما باخت ها هم هست، بیشتر باخت معنوی هست، از مادیش هم معنوی. و خیلی مادر گفتن آمدن تابوت ها خودش یک ضربه کلان است. بعد تاجیکستان پای روان می رود، گرفته می آیند. خب ادامه میدیم صحبت را. مرحمت. بله شما درست قید نمودید. ما باید که راه این کارها رو گیریم، راه این بدبختی ها رو گیریم، اما تا اندازه اگر لگیچنی فکر کنین، و گفتی روسا گویم لگیچنی فکر کنین، اگر قرغیز ها حالا نه ملت تاجیک رو بلکه رحمانوف رو تنقید کرده ایستادن که تا اینکه مردم بر ضد رحمانوف برآید و در بین باز انقلاب یا اینکه جنگ تشکیل شود و این برای قرغیز ها یک دستگیری می شود که اونها نیز زده به تاجیکستان درآیند. ما باید این طرفایش رو نیز فکر کنیم، نه تنها از طرف قرغیز ها، ما از طرف طالبان نیز برای ما خفناک است. ما میتونیم فقط تنقید میکنیم، درست حاضر به دیگر دولت خارجی روید، اگر دولت ما به حد هم در جاده قفا ایستاده است. برای همین وقتی که ما فقط جهتی تنقید کردن و انقلاب رو میخواهیم برای بهبودی دولت، برای بهبودی خلق، نه که از این طرف از این جهتایش فراموش مینماییم.
برای همین وقتی که یگان کار رو شروع کردن شدیم سر کردن شدیم باید همه طرفه فکر کنیم، یعنی هم بدش هم خوبش هم دیگر طرفی که ما از با سرکنی این انقلاب برای خودمو نیز زیان و ضرر زیاد نبیارم. این رو باید فکر کرد بعد یگان کار رو عمل کنیم. بعد خیلی وازی از اینترنت از دیگر جا تنقید شکایت میکنن که مقصد تاجیک‌ها تا این درجه بیسواد هستند، تا این درجه قفامان هستند. این سبب اون است که حاضر خیلی از بیسوادها یعنی وزیرها و دیگرها همه بیسواد هستند. این رو ما هم خوب میدونه، این رو خلق تاجیک نیست احساس کرده است، لیکن نمیتواند پروتیف اونها گپ زدن که زیرا وضعیت زندگی اونها در خطر است. برای من نمیتوانند پروتیف گپ زدن. اگر از جهت انقلاب فکر کرده بیاید، اگر روز می شود این انقلاب، لیکن امروز یا پگاه نه. من به شما گفتم میتونم کدام وقت می شود. اون وقت می شود که خلق تاجیک تا اندازه زیاد گرسنه میمونه. اگر شما تا امروز دیده آمدگی باشد، اگر ملت ما دینش را زیر پا کردن، قدرش را زیر پا کردن، اما یگان سخن گفتن نتوانست. من فقط با اندازه با گارانتی گفتم میتونم که وقتی که ملت ما گرسنه میموند مجبور میشود انقلاب رو سر میکنه. در دیگر حالتها کسی گارانتی دادن نمیتواند. و باز وقتی که بسیاری از گروه ها بسیاری از آدم ها میگن که پس از اونه که رحمانوف از بین رود کبیری پریزیدنت شوند، نه که کسی با باوری کامل گفتن نمیتواند که آقای کبیری در آینده میتواند که پریزیدنت خوب شوند. این را کسی گفتن نمیتواند. السلام علیکم و رحمت الله و برکاته. یک دقیقه ممکنه برادران؟ خب نفر دیگر. بله بار دیگر سلام علیکم و رحمت الله و برکاته. اکای شوقت و پشم خوب هستین؟ الحمدلله. مکسه بسیار تشکر. گوش میکنم. ممکنه موضوع برنامه اول فهمیم؟ امروز من راستی نو در اومدم. موضوع برد و باخت مهاجرت است. مهاجرت چه بردهای آورد بر ملت ما و چه باختهای هم داشت. هر دو طرف میزان را باید برابر دیده گذاریم تا درک کنیم که کدام طرف بیشتر میفشارد میزان را. ما چه برد آوردیم از مهاجرت و چه باختهای دادیم. تشکر زیاد آپا جان. شخصا من طول 5 سال است که در مهاجرت هستم. مهاجرت با ما چی آورد؟ با ما یکمین درجه نفرت به وطن با دیگر جاهای پیشروی دیگر دولت‌های دیدیم و نسبت دولت و ملت خودمان، مقصد نسبت همون سرزمین خودمان، نسبت حاکمیت دولت امروزه یک خشونت و یک بدبینی های ایجاد کرد طول این چند سالها. به خاطر چی؟ به خاطر اون که ما در اینجا مقصد کار و فعالیت میکنیم تا حتی یک کارگر عادی هم باشیم معاشی خوبتر به دست میگیریم. و از نقطه نظر شخصی من مقصد مهاجرت و فکر من که تنها با همون شخصانی که کمتر شرایط خوب داشتن اومدن بیزنس کردن یا که اون کار دیگه کردن، خلاصه که با آنها کمتر فایده کرد. باقی مانده با تمام مردم مهاجری که امروز مهاجر هستند و تا مهاجر بودند و در تاجیکستان قرار دارند، همه آنها 100% از مهاجرت ضرر دیدند. چه از لحاظ خانه‌داری عائلوی، چه از لحاظ اقتصادی اجتماعی، چه از لحاظ مثلا تربیت فرزند، چه از لحاظ محبت پدر و مادر، فرق ندارد از کدام جهتی که میگیریم مهاجر امروز ضرر کرده است. دور از وطن ما شاهدهای چند کارهای مقصد شده ایم که زنها به شوهراشون خیانت میکنند، شوهرها میبیان در مهاجرت مقصد زنکای دوجه میپرتوین، فرزنداشون به سرپناه میموند، همین خیلی بینام و نشانشان. خلاصه میکنیم که مهاجرت با مردم تاجیکستان یگان خوبی نآورد در طول مقصد 30 سالی که حکومت امروزه دعوا میکند که ما دولت تینج آباد کردیم. انا بعد یک نقطه دیگه من دعوت به همین برادرها دعوت کرده گفتنی بودم که برادر از یک لحظه پیشتر گفتن که جناب کبیری انا
наметавонанд ки президенти мақсад хуб бошанд, яъне ки ягон кас гарантия дода наметавонад ки дар оянда президенти хуб бошанд. бародарҷоно, шумо як чиза фаромӯш накунед. Иншоаллоҳ ба хости худованд мо тамоми бародаро бояд якҷоя шавем, чи аз лиҳози мазҳабӣ, чи аз лиҳози ақидавӣ, аз тамоми мақсад ҷанбаҳое ки набошад, мо бояд ҳамин шабу рӯз фикромона як кунем, яъне ки чӣ хеле ки мегӯянд ба қавли мо аз як гиребон сар барорем ва дар муқобили душмани ягонаи миллати тоҷик ки ин Эмомалӣ Раҳмон аст, дар муқобили вай истодагарӣ кунем ва Тоҷикистонро аз ин зулму ситам, аз ин зинокорӣ, аз ин бадбахтию бешарафӣ, аз ин қадар муҳоҷирати зиёд мо наҷот диҳем. пас аз он ки давлата наҷот додем, иншоаллоҳ шахсиятҳои мӯътабар, шахсиятҳои донишманду мақсад таҷрибадору хондагиҳо ба сари қудрат мебиёянд. дигар ҳокимият дар дасти халқ ки шуд, мардум озод метавонанд ки фикру ақидаҳошонро баён кунанд иншоаллоҳ ва майда майда баъд гӯем ки ба пешравиҳои чин ноил шаванд. ба ҳамин хотир имрӯз ба ҳар хел фикру ақидаҳо дода нашавем ки тошто мо имрӯз ватана иваз кунем, чӣ гап мешавад, мақсад ҳозира президенти мо бисёр хуб аст, бисёр нағз аст, Тоҷикистон тинҷ аст, обод аст. ман ба ҳамон падару модароне ки мисол тӯли 30 сол фақат дар даҳани фарзандошон задану гуфтанд ки бачаҷон хаб кун ки Тоҷикистон тинҷ аст, мамлакати ҳамсоя ҷанг аст, бачаҷон хаб кун ки давлат тинҷ аст, ором аст. хулосае ки ҳамин гапҳоро мезаданд. ман ба ҳамонҳо як чиза гуфтаниам ки эй падару модарони азиз, 30 соли дароз мардума писароя гуфтем ки хаб кун, бинед ба чӣ ҳол расидем. шароити зиндагимон ба дараҷаи паст аст дар Тоҷикистон ки мо дигар наметавонем ки субҳаналлоҳ бо як равған ё ин ки орд оилаи 10 нафарая ба пуррагӣ таъмин кунем. бале, дуруст. ба ҳамин хотир апаҷон, ман вақти шумо гирифтанӣ нестам. иншоаллоҳ ки ба бародаро гуфтанӣ ҳастам ки аз ин фурсатҳо истифода баред ва ҳар касе ки имрӯз мақсад имони комил доред, яъне ки мусалмонам гуфта даъво мекунед, шумо бояд аз тарафи мо мақсад назар кунед ҳам аз тарафи дунё, ҳам аз тарафи охират. ин Эмомалӣ Раҳмон на ба мардум дунё дод, на дин дод. аз тарафи дин гирем тамоми маҳдудиятҳоро эҷод кард, аз тарафи дунё гирем тамоми шахсиятҳои басаводе ки буданд аз гирду атрофаш гӯем ба зиндон равон кард, гӯем ки чӣ корое ки накард, мақсад гурехтан аз Тоҷикистон муҳоҷират карданд. хулосае ки ҳамин балоҳоро ба сари мардум оварду дар гирду атрофи худаш киро ҷамъ кард? фарзандои худаша. шумо як бор истед фикр кунед ки дар Тоҷикистон ба мисли гӯем Озода ё ин ки ба мисли Рустам ягон шахсияти басаводу донишманди қобилияти беҳтару хубтар доштагӣ набуд ки ба ҳамин вазифаҳо онҳоро мисол вай кунанд, ҳамин вазифаҳоро ба онҳо вогузор кунанд. ин диктатор, ин мардаке ки мақсад имрӯз Тоҷикистонро вай мекунад, аз худаш гуфти ҳамон бародаро ки як буте тарошидааст. ба ҳамин хотир иншоаллоҳ ки мо ҳамакаса як ҳаракатҳое кунем, як суханҳое занем ки ба ояндаи фоидаи миллат бошад. на ин ки мисол мо имрӯз биему ин шумо хато мекунед, шумо ин хел, шумо мазҳаби хел, шумо тоҷи мақсад ба сари қудрат биёед, ин корро мекунед ё ин корро мекунед. иншоаллоҳ ки вақте ки салтанат мақсад курсӣ ки озод шуд, дигар мардум иншоаллоҳ мардуми басавод ба сари қудрат ки омадан ҳамааш нағзу тинҷ мешавад ва Тоҷикистони мо низ мисли давлатҳои кӯчаке ки пеш рафтааст дар тӯли 10 солу 20 сол, иншоаллоҳ ки қадам ба қадам иқтисодиётшон пеш меравад, мақсад тамоми соҳаҳошон пеш меравад. албатта. хуб, худо хоҳад. албатта агар нияти нек дорем, худованд дӯстдори бандаҳои озодихоҳаш аст,
من دائما وقتی دولت کوچکی پیشرفته شود میگویند نفر سینگاپور به خاطر می آید. یک شهر دولت کوچکی است که شهر شهر میگویند. سینگاپور همین معنا را دارد. آنچنان پیشرفت در یک مدت کوتاه. همان لی کوان یو پادشاهی که پرزیدنتی که یک بار سینگاپور را به سمت پیشروانه کرد، او چی کار کرد؟ او در یک هفته، دوام یک هفته تمام سودیه ها را، تمام پروکورورها را حبس کرد. به سود کردن حبس کرد. به جای آنها بهترین ادوکات ها را، وکیلان دفاع را سودیه گذاشت. من با زبان روسی گفته ایستادم فهماتر کرده سودیه گذاشت. دیگه در آغاز برنامه گفتم ما شیوه گوارای فارسی را گم کرده ایستادیم و از خیش و تبار خودش سر کرده بود. حکم قتل بر نفرانی که پاره میگیرند، پاره میدهند. کروپسیا را ریشه‌کن کرد. در یک مدت کوتاه بر اینوستیسیون های خارجی دروازه های سینگاپور را باز کرد و هنوز که افسران بریتانیا اطراف سینگاپور را پاسبانی میکردند، فرمان شد که یگان نفر از این خاک این سرزمین برون رفته نتواند. گم در سر راهبر کاردان است. درست میگن راهبر کاردان باشد و یک قانون طبیعت هم هست. یک چیز را هر روز یک ماه، یک سال، 10 سال، 20 سال یک چیز استاد کهنه می شود. راهبر نو شده استاد، فکرها نو شده استاد، پیشرفت هم نوگانی می خواهد. خب نفر دیگر در خط علاقه هستند. مرحمت کی در نمبر. بله السلام علیکم. و علیکم سلام اپا جون. گوش میکنم شما را. موضوع شما برای فایده مهاجر چی بوده؟ آوردم. فایده مهاجر به یک آدم فایده شد. ما مییم با هم که با زندگی زن گلگمون یک قانون روی میکنیم. فایده بسیار به یک اویله است. این یکون چی نداره دیگه اپا جون. فایده ما به یک آدم است. با یک کس میرسد فایده کم تری ما ایمون خوش کم تا انصاف کنن، فکر مهاجرت کنن، حق مهاجرت نخرن، با مهاجرت فرزندان او کمک کنن. حکومت یا اویلا حکومت نه اویلا یاردم کنن، انصاف کنن، کم تر از خدا بترسن. فقط پردو در پیش پروردگار همه مهاجرت همه حکومتیو جوابگارن، جواب میتن. با یک سومی همی مهاجری همینجا مهنت میکنن و میگیرنش 20 درهم شیار همه تا 80 درهم در کسه خچون میزنن یک سوم یا فقط در پیش پروردگار جواب میکنن. از ما همینجا همین را گفت زدم و موضوع شما را دیگر چی کردن ما هم میگم که یعنی بردی مهاجرت تنها بر کیسه یک بله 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 اپا جون بله ما همین را شتر میکنم. ای وقتش میگم فایده یک آدم ده. مهاجرت هم که فایده با تاجیکستان هست یکم جوه اوزی مهاجرت همین این آدم ها فکر کنه که ایوس بلیت $1200 ہے. داگم دولت خارجه ایخه بلیت قیمت نیست. داگم جو گفتگی نیست. ما بعد شما میبینیم بعد شما میشنویم در اینترنت تو گوش میکنیم تاری بلیت نیست در داگم جو هم در ایسا هم هایوسا. بله دیگه اگم جو چی فایده دیده فایده مهاجر در چیست؟ میگم فایده مهاجر نمیارد. فایده را نگاه کن. فایده را ای تاجیکستان خودش مهاجر قرض میکنه ای بانکش دواینا سومش میسپره. فایده هست اپا جون. بله هست. دیدی فایده را نگاه کن. با ایجا قرض با ایجا روی میکنه. انا ایجا بچه گفتن فایده نیستن خطا میکنن. فایده مهاجر بسیار کلان است. فایده با یک اویله هم کامل است که من که خواهش دارم که چی کنم با مهاجران ضرر نرسونن یاردم کنن غم نتن بلیت ارزان کنن. ایسا مین $500 کم کنن که $400 بخیزن بیان یک نولگرونشون همینجا بیوان. اما خداوند گفتن که در اونجا نتونستی هجرت که یک سنگه هجرت که رزق هسته. در همه جا خداوند رزق بندش هم میده. بله درسته. در اونجا همه
золим бисёр аст. залм мекунам. ҳаматон ба худо дамони худованд бошед. ҳазор раҳмат барои барномаатон. апаҷон. بهترین برادر یا دادر هستن بهترین در نباید که مرحمت سلام نام دارند یا سلمان مرحمت سلام نام داشتن خب السلام علیکم салом ба кулли бародароне ки иштирок доранд ва раҳмат шумо барои барномаатон. овозем асоз меравад? بله البته گوش میکنیم شما را ман рости гап нав дуромадам барномаи шуморо нав чизиш нафаҳмидиму ман ҳамин ютубда дуромадам як чиза як дидам барои аввал бисёр бовар карда ҳайрат задам ва ҳамин рӯз хостам ки кадом барномае ки боша гап занам. ҳамрӯз як ҳаҷмнигори тоҷик ё ки як масхарабози тоҷик агар як видео кунад дар ҳамин ютуб партоя ҳамин хусусан мардуми муҳоҷир бовар ки дар як сутка баъд чанд қадар лайку чанд қадар комментария чанд қадар просмотр мегирад. як бародари ҳамин ютубда ози ман як видеоро дидам дар дили тоҷикистон хеста гап задистае ки бародару хези гап зане агар хато накунам мулло боша ё ки ягон қорибача боша дар дуруни кадом масҷиде гап задистае 4 рӯз шуд дар ютубай 3000 лайк дора ва просмотршо фуромӯш кардам. як просмотр як лайк як комментария ночиз дора ки вай мардак ҳақиқата дар дуруни тоҷикистон гап задистае ва ба фикрам коли бардоштан бурданаш ҳамҷа бу навиштагӣ буд ки уже новучидагия барои ҳам бародаро ҳам хали видеоро дастгирӣ кунед. ое ки масхарабозӣ мекунанд гуфти гапо ки як сухане ки вай дар ягон ютубӣ намегирад шумо беҳисоб лайк мемунед комментария менависед просмотр барои ҳавай мақсади ман ҳаман видеоро дидам дар 4 рӯз 3000 лайк гирифта бовар ки ман зиқ шудам ба худо ки мардак дили гирда карда имонаш гуфти гапо ки чиз тоқатш надода дар дуруни масҷид дар дохили кишвар гап зада мо бошем як лайка жилет мекунем. барои барномаи шумо боша ман рости апанав дуромадам. мақсад барномаи шумо дар бораи чи аст намедонам агар иҷозат дар бораи бурду бохти муҳоҷират чӣ қадар фоида овард чӣ қадар зарар ҳам моддӣ ҳам маънавӣ ҳам маишӣ. тоҷикистон барои фоидааш барои як ҳукумате ки як ҳукумат як наму як оила ба фоидааш як оила ба ана фоидааш ба тоҷикистон конечно агар ҳукумати мо камтарак ақл тасаввурот медошт ин қадаре ки мардум мақсад муҳоҷират кард ин қадар мисол меҳнат кард пуле ки равон кард агар 50% авай мегирифтан ба фоидаи ҳамин муҳоҷиро ки бо исроф мекарданд оли ҳамин муҳоҷират дар байн мерафтад. хайна мы худум лично як сол шуд имрӯз пага 2 сол мешавад дар муҳоҷират ба худо 2 фарзанд дорам 2 сол мешавад ба номи Аллоҳ қасам мозим мегӯ хона бурам суме надорам ки билет бигирим бурам ҳамаша чико кардем роӣ кардем ҳамин $400 $500 $800 ҳамин чизе ҷамъ мекунӣ роӣ мекунӣ ҳамин занг мезанӣ алё пул занг мезанӣ алё пул ман намедонам ё пул мехӯранд коғаз мехӯранд чи ман намефаҳмам. давлате даву кишваре ки мақсад овози азон ки набоша мақсад алҳамдулилло мусулмонем вақте ки давлати мо як худиш охи мусулмониро ба гардан намегирад ӯ дар сари ҳукумат чиштиянд ва ӯ мусулмониро ба гардан намегирад охи имон дар танашон банд наместа айгуҷо ӯ давлат овод шава айгуҷо. бале баракат надорад. бале баракат надорад. ҳамин қадаре ки меҳнат мекунӣ ҳичи барои чӣ ки файз баракат неста. дуруст мегӯед. барои ҳамун бале дуруст. хоб апаҷон вақти шуморо намегирем барои ҳамин видеое ки бародаро кадоме ки гӯш мекунад ютуб дурое аммо ба ҳамин як қорибача дар ютуб бисёр суханои хуб гуфтагия кӯтоҳ ҳам боша моне лайк моне просмотр комментариёи беҳтарин нависе ки то дигаро хонанд каме ҳам боша дарси ибрат гиранду мақсад аз хоб хезанд. аммо хоҳиши ман ба ҳамин буд ки дар 4 рӯз 3000 лайку як просмотри ночиз ба худои айб айб як лайку 3000 просмотр бале 3000 тамошо кам аст. не 3000 лайку 3000 лайк гирифтагиай баъд просмотршам вообще кам охи комментарияш 500 600
دیدگان تو در 4 روز کل اگر هم مسخره باز در تاجیکستان یک دو سخنی اوتی گپو دروغ بگه برای یک لحظه خندیدن باور کم پرسپورت ولایت میشه. بله درست میگوید. جهت فرهنگی جهت معنویات هم خیلی کاسته شده. درست میگوید. همی حجمیگورو و همی بلوگری که در تاجیکستان پیدا شدن برای نبارد و لایک نه برای دیزلایک موندن در کور که همی مرد همی دولت تاجیکستانی ما را به حد پس کردن میرن در جمع همی اینای سایجان یا برنامه کردگه من بسیاری برنامه‌اش تماشا میکنیم یک الفبet تاجیکی را میپرسه اخش خواننده صرف 8 9 10 11 با خدا ممکن که 20 برنامه زیاد گذراندگی باشه یگان همه جا یگان استودنت هم هست مقصد دانشجو هم هست مکتب میونه یگان تاش حالی همین الفبet تاجیکی را پره گفتن نمیتونه. با خدا قسم این بسوادی را نگاه که ما همیشه باور داریم که همین حکمتداری ما یگان تاش همین الفبet تاجیکی را نمیدونه. دانشجو کورسی 2-3 میخونه اونم برنامه دا میپرسه الفبet تاجیکی الفبet نمیدونه و چخی با دو کشور چخی و پیشروی و چخی مو مقصد انا جهان بینیم و وسیع شوه که وقتی او مردک الفبet خشن نمیدونه که چند حرف عبارت است. بله درست است. درست است. از چند حرف عبارت و الفبet بعد دوران شوروی 6 حرف در آخر الفبet بوده را در آخر الفبا بوده را بر حرفای شبیه گذاشتن مثلا غ پهلوی گ آمد و دیگرگون شد. باید تا این دم علاقه صنف یک میخوانده ها 11 شدند از یاد دانند ای بس ندانستن. درست نه همین یوتیوب در خودش هست همین برنامه نه سیجان میگن هم چیز داریم که همون خودش میپرسه یگون تا جواب دادن نمیتونم الفبet تاجیکی را پره. بله شرمندگی آگاه هستیم. شرمندگی و لایک نی دیزلایک و یک مقصد نیکی بیچی و تاجیک هیچ نشون نمیده خیلی. ای بخدا عادی ترین سوال ها را جواب گفتن نمیتوانند. ولی حکیم در اون سوالای مقصد دیگه شو نمیگیریم عادی سوالی که عادی الفبet وقتی که من ندونم مخمون چی دیگه بگم وطن دارم. بله من 9 مای چگونه عید است گفته پرسیده بودن تماشا کرده بودم. مقابل کی کدام دولت غلبه کرده کسی جواب داده نتوانسته. خب درست است. نفر دیگر شاید در خط علاقه باشند. نسیم دولتов اینجا بعد عبدالله گوش میکنیم. سلام علیکم افا جان. و علیکم سلام. گوش میکنم شما را. صدای من خوب میاد افا جان؟ بله بله صدا و چهره و همگی عیان است. بله تشکر افا جان. من چی گفتنی هستم افا جان؟ من فقط همین گفتنی هستم که برای مهاجرا خودی من قریب که 20 سال است که در روسیه کار میکنم. هر سال خانه میرم میبیام تاجیکستان میرم میبیام اما در همین طول 20 سال من هیچ وقت هیچگاه ندیدم که یک مرده ما را یا یک زنده ما را در شبکه های تلویزیونی تاجیکستان نشان بدهند. یک نفر میمره یک نفر بله یک نفر میمره از دنیا میگذره یک برادر تاجیک. ما مهاجرا جزء از همین ملت هستیم. میکروفون را ما مهاجران جزء از همین ملت هستیم. و من چی گفتنی هستم؟ برای چی حکومت تاجیکستان وقتی که مردمی است وقتی پیشپای معظم ملت غمخوار ملت است برای چی یک بار یک مرده ما را یک فوتیده ما را نشان نمیتیند در شبکه‌های تلویزیونی و بگن که من فرزند همین سرزمین از روسیه مردش آمد به تاجیکستان. چی ما فقط همین رحمانوف داریم در تاجیکستان؟ تمام رحمانوف و رستم و آزاده و نمیدونم دیگر و دیگرش دیگر نیست آدم که نشان بتیند در شبکه‌های تلویزیونی؟ یا این شبکه‌های تلویزیونی از کیسه خود رحمانوف یعنی که چی کرده شدگی هستند؟ همه این شبکه ها با پول همین ملت تشکیل داده شدند.
برای چی این ملت نشان نمیتین در شبکه؟ فقط رحمانوف پیشوای ملت، اساسگزار صلح و وحدت، نمیدانم جناب عالی محترم نامحترم و غیره ها. چی گونه حکومت است؟ چی گونه حکومت داری است؟ با خدا قسم شرم میکنم وقتی که همین شبکه ها، من چند سال از تماشا نکردم همین شبکه های تاجیکستان در تاجیکستان، اما در همین روسیه وقتی در یوتیوب یک کانال تاجیکستان تماشا میکنی فقط اساسگزار صلح و وحدت ملی، نمیدونم چی بگم باید دیگه، فقط نام یک نفر. ما 9 میلیون اهالی هستیم، ما دیگر کمبودی دیگر پرابلم این ملت نداره. امروز در کلاب، یعنی در کلاب سیل آمد، همه خانه ها را شست برد و در کانال نگاه کامل همون مردمی کلاب برآوردن. حالی نو همون تراکتورها رفتن اگه خانه هاشون ایسوسو تله دارن، همون تراکتورها زنکو را برآوردن که از جناب عالی تشکر کنین، از جناب عالی یعنی که سپاسگزار باشین که خانه هاش ما را به همین تراکتورها تله دارن اگه یک بار ویرانشون کردن. حالی یگان نفر خانه نساختن، اینا علاقه مردم مجبور دارن برآوردن که شما تشکر بگین به جناب عالی، یعنی سپاسگزاری کنین. برای چی سپاسگزاری کنه این ملت وقتی که این ملت جناب عالی شما را همین ملت انتخاب کرده باشد؟ برای چی سپاسگزاری کند؟ او مسئول است که بر این ملت خدمت کند، نه اینکه ما برای او تشکر بگیم سپاسگزاری کنیم. او همچون غلام ما اون نفر انتخاب کردیم، ما برای خود رحمانوف صاحب اختیار خود انتخاب نکردیم که ما از او تشکر گوییم. او از بودجه کشور هر کاری که میکند، هر یاردمی که به کسی میکند از بودجه کشور میکند، از یگان بیزنسی داماد و دخترش و پسرش نمیکند. برای چی ما او را تشکر بگیم؟ همه آرد و روغن و نمیدونم همه مواد غذایی و مواد ساختمانی چی چیزی که هست همه را مونوپولیا کردگیان در تاجیکستان خش تباری رحمانوف. برای چی ما از وقتی که از بودجه کشور از جیب خودمان ما را یا کمک میکنن ما اونا تشکر بگیم، ما سپاسگزار باشیم؟ این ملت به یگان پیشوا نیاز ندارد. این ملت به جای کار به عدالت به عدل نیاز دارد، به دموکراسی به آزادی نیاز دارد. برای ما لازم نیست پیشوای ما محمد صلی الله علیه و سلم است. ما دیگر پیشوا نداریم غیر از محمد صلی الله علیه و سلم. یک خائن و خیانتکار، یک کمونیستی به خدا را، یک انسانی که نه ننگ و ناموس دارد نه شرف دارد، یک انسانی که خائن ملت است، وطن فروش است، زمین ما را فروخت، گرفتن از همین یک انسان خائن یک قهرمان، یک پیشوا، نمیدونم یک اساسگزار ساختن. با خدا قسم عیب است ای ملت تاجیک، عیب است. همسایه ما قرقیزستان یک بار نظر کنین چندم پرزیدنت های علش میکنن. آیا ما از اونها روزی خوب داریم؟ از قرقیزها با همین یک پرزیدنت؟ نه روزی خوب داریم، نه آزادی داریم، نه یگان انتخابات شفاف داریم، نه یگان نفر داریم که همون نفر مردمی باشد، یا رئیس ناحیه است، رئیس ولایت است، یگان دپوتات است مردمی باشد. همه از چخیلی که رحمانوف خودش در یک برآمدش گفت، همه شما را گفت من انتخاب کردم، مردم نه، شما نباید ناشکر باشین. رحمانوف خودش با زبان خودش همه گپ گفت. پس برای ما چی در کار است این گونه پیشوا و نمیدونم اساسگزار و ما از افغانستان قرضدار هستیم، از افغانستان جنگ زده ما قرضدار هستیم. تاجیکستان اگه من از خطای از اروپا و امریکا نمیگم، از افغانستان جنگ زده تاجیکستان قرضدار است. مگر همین است پیشروی؟ باز میبرن همون اونگرد و چونگرد در اینجا پیشوای ملت، ما با شما هستیم، ما فلان، ما بیسمدان. شما خاکی خنکین. 2 میلیون مهاجر داریم، 2 میلیون. در وقت جنگ وقتی که مردم گریزه شد به همون افغانستان 100,000 یا 150,000 گریزه رفته بود. همونا را اگر که رحمانوف برگردانده باشه از همون 100,000 گریزه امروز 2 میلیون من کرد ما را. 2 میلیون انا پیشرفت. مهاجرایی که در شهر مسکو کار میکنند در اروپا 75% بودجه دولت ما تشکیل میکنیم. مهاجرا شرکت فراز نه، شرکت ایرس نه،
شرکت تالکانه ما مهاجران تشکیل میکنیم. همه این شرکت های داماد رحمانوف خسر بچه های رحمانوف از انداز آزاد هستند، نه قوای برق میتین نه انداز میسپارند به دولت. پس فهمیده می شود که 80% بودجه دولت ما مهاجرات تشکیل میکنیم. هر یک مهاجری که در روسیه هست 5 نفر را میخرونه، در تاجیکستان با کمیش 5 نفر را میخرونه. اگر 2 میلیون و 4 نفری حساب کنیم 8 میلیون انسان ما مهاجران میخرونیم. بله درست. باقی ماندهش همون دپوتات ها و همون بازارنشینا سوداگرا هستند. و بعد در آخر یک سخن دیگه گفتنی هستم به همون برادرایی که سوداگرای بازار هر سخنهای قبیح میکنن که در روزهای عید قیمت میفروشن. آب از بالا لای است برادرها. نرخ اصلا نرخ در دست دیگر آدم ها است. همه مناپولی است. چی سیو، چی بانان، چی آرد، چی روغن، همه را مناپولیا کردگی هستند. چی خیلی که بخواهن از همون بالا همون نرخ میفروشن به این سوداگرها. سوداگر نمیتونه که 10 سامانی آبتون بخره و بیاره 8 سامان کیلوی سیو فروشه. بر زیان خودش کار کردن نمیتونه سوداگری بازار. برای همین سوداگرها اینجا گناهگار نیستند. گناهگار اصلی حکومت تاجیکستان است و داماد و دخترای رحمانوف هستند که همه تجارت تاجیکستان را مناپولیا کردگی هستند. السلام علیکم و رحمت الله. خداحافظ. خب بهترین سخنان را به دیگران میتیم اپا جان. در امان خدا باشید. بهترین نطق بود، سخنرانی بود، هم برد و هم باخت بود در داخلش از مهاجران کیستند؟ گفتند در آغاز صحبتشان چرا قدر نداره. مهاجر امروز پدر ملت مهاجر است. من هنوز از اولین برنامه که پرنده های مهاجر گفته روی صحنه برآمدیم گفته بودم که پدر ملت این مهاجران هستند. اگر باور نکنید همگی 1-2 ماه یگان مهاجر به تاجیکستان پول نفرستد، آنگاه حالت ملت را مشاهده خواهیم کرد. مهاجران هستند که دسترخوان پرنان تاجیکستان را تامین کرده ایستادند. همون سوداگری بازار هم پسرش در روسیه مهاجر است. همون دپوتات هم خویش و تبارش فرزندش در روسیه مهاجر است. کارمندان حکومت فرزندانشان بیشترشان در روسیه میخوانند، چون در دانشگاه تاجیکستان نسبت به دانشگاه تاجیکستان در روسیه خواندن ارزانتر است. حتی عجیبش این که نفری دیگر را قبول میکنیم. عبدالله بودند، بعد اینجا احمد و با پیش نوشته شده است. نامشان قبول میکنیم. برد و باخت مهاجر چه بردهای داشت؟ السلام علیکم. و چه باخت های با پیش نام گذاشتن خود را. مستعار است البته. و علیکم السلام. ما گفتگی هم که اپا در تاجیکستان میتینگ نمیشه میشه برویم که اما ممالی را بگیریم پارتویه چه خیلی میشود نمیدونم. شاید از خود تماشابینان این سوال رو پرسیم. مثلا من جانبدار نیستم چون که خونی همون میگم هم 10,000 или 5,000 ببروید در پیش همون سامانیان. میگم هم 5,000 هم نمیکشه با فکرم. همشان نمیکشه. 1 تاشا میکشه، 2 تاشا، 10 تاشا، 100 تاشا میکشه. لیکن 5,000 همشان نمیکشه. پس آدم نه ترسیدن در کار نیست. پس خستن رفتن در کاری که میتینگ کنی. پس میتینگ چی میگه свободный میتینگ کنی تمام ایده. اونجا نمیزنی یگون چی نمیکنی. просто طلب میکنی که чтобы Имам Али осознавать свои проблемы, короче, потому что никогда. Буг якам одамо ҳастай, одамо зиндай, наметарсай ҳукумат, ягон чи нестай проблема. شاید نفری دیگر برای سوال شما جواب میگویند. احمد پیوندیم. سلام علیکم. و علیکم سلام. گوش میکنیم شما را. سلام علیکم. اکای با پیش برای پرزیدنت گرفتن اول بالیسی قسم میبرگم میزنی ترسیدی و هیچ فایده نداره.
ما رو همی زن و فرزند داریم، پدر و مادر داریم، نه که ما گذاره شدیم بخدا خیلی همه مهاجرا میدونن که چی وضعیت هست. کرام همو 5-6 تایش که در این ماشینا میشنن، بعد ایسی گنیت میدن، اوسو گنیت میدن، ریشاش وایقه میمونن و به این بچه‌هایی که در این مسکن هستن، مثال من هر روز در این راه میبرم مقصد کار میرم، این بچه‌های تاجیک باید زیاد تشقیقیت اگرش رازبور کرده خیلی شد و میمونه داخلی ماشینا میگرده ببره دیگه برمت نه ناموس کم تازه باشه اگر مقصد اینه من یک چیه میگم ده یک چیزا میگم ما کم غلو ما نمی انا آدمایی که مثال میایم در اینجا ترودیت میکنیم با محنت حلال قطعی مبلغ به دست میاریم ما همی اگر مقصد همی خیر رفته و همی دیگر پرزیدنت شود مسئولیت پرزیدنتی خوب به سر دولت بیاید ما همی را غلبه کنیم همی شما همی وای ما خط و رنگی ما دبری ما مرد برای حساب میکنه یا که نه این سوال با من است؟ ریشوت و ممنوع مثال انا وای ما میکنه در راه دایم در قد کوچه ها و بخش چرا میکنه بخیزه در این اینجا گپ زنه جای زوری در این اینجا میبخشی شویه که بگم من یا بودگر گفتم من خودم در قرقیزستان زندگی دارم برادر چی بگم چی میگم اینا میگرده یه خیلی تاجیکا گفته است که در وقت جنگ اینا در قلب جنگ شده همجا میگه که نه قرقیزستان مسلمان نیست قرقیزستان چی نیست در قرقیزستان یگان چی نیست قرقیزستان در اسلامیه چی مسلمان هست لیکن دعوت همون هست در قرقیزستان دعوت میکنه بیا مچپری بخیر کنه ریش میمونه خوری вообще بسیار خوریه مولا با همتای مسجد چند او خیلی без проблема یایدا با در قرقیزستان چی خیلی میآید خیلی یگان проблема میشود 10 کس میرود در پیش президент гад میزنه که короче у нас там такое условие вы не можете сделать вот наши условия президент چی میکنه خیلی یگان چی را روی میکنه сразу میرود условияшон буд мекунада ҳаракатш худаш қате вот барои ҳама гуфтанем ки бирем ҳам дар тоҷикистон короче давай митинг сар кунем охи акай гапои шумо хоман барои чӣ хоман барои ки мақсад як иззати амона як бори мо ҳама хесте мо қатитем акай иззат мо қатитем акай иззат амон хаб шид дигар ягон гап нашида иззатамон عزت همون فراموش کرده اول آدم از زینه‌های پس غلبه به دست میاره و به زینه‌های بلند میره و شما حوز میگه که بریم چی کنیم این خیلی گپ خیلی فکر نکنی اگر کم تا خیلی بسواد نیستم نه که هم خیلی با مفکوره با هم فکر قطعی کم تا فکر که تو سر از میلیونر شده نمیتونی که باید اول عزت همون خلاص کنی بعد مقصد به پیش بره یک پیشروی به دست آوردن در کار که خود پیش مثال پیش همه پیش گپ زدن برای لیفت نشون تی ما را میترسیم که ما را پدر مادر دوجا با ما را فشار میارن نه که خیلی بیزار شده دیگه یگان راه نیست که برای غلبه آوردن اکی به پیش برای غلبه آوردن اول لیفت نشون بدی فهمیدی دیگه همین اسدالله هم دارند مرحمت برادر اسدالله یا دادر هستند بفرمایند نه گپ زدن که سلام علیکم گپ زدن گپش با چه نام برآمدند مرحمت علاقه ناساز است از موضوع برنامه خیلی دور رفتند باز هم به جزئیات باز هم خودت را نشان ده یا دیگر و دیگر خب برد و باخت مهاجر است موضوع برنامه برد و باخت مهاجر از مهاجر ما چه بردهای از مهاجرت چه بردهای به دست آوردیم چه باختهای دوام این 30 سال ان قریب 30 سال خب اسدالله شما هم در خط علاقه هستید مرحمت سلام علیکم و همه تماشابینان و کسانی که هست در اینجا تماشا میکنن الان من چی میخواستم بگم
درست کار کرد احمد جان، درست کار کرد که اول ما باید با چهره برویم. ما را انسان، رنگ شما انسان هستیم، میبروین از پشت پرده چی گپا گپ میزنید، میتینگ کنید. از شما اول یک برآمده چهره خودتان یک آشکار کنید، صفی ما زیاد شود انشاءالله. همون خودش همون دولت اوستا الان ترسیدن و بازم زیادتر ترس اونا زیادتر میشه. ما باید از ما نترسیم، اونا باید از ما بترسن، برای که ما مهاجر هستیم، ما در همه چیز تیار هستیم. ما از زندگی گفتیم گپا که این برادرها که از زندگی سیر شدگی، همین جان ما را بگیرن خوبتر از همه زندگی بیناموسی. در نسبت این موضوع چه گفتنی هستم؟ نسبت این موضوع گفتنی هستم که در اصل مهاجران است که همین تاجیکستان، اقتصاد تاجیکستان رو پیش میبرن. اگر مهاجران مقصد پول روان نکنن، تاجیکستان از همون زندگیش هم گشنگی آدمخوری میشه. یکم فابریکه کار نمیکنن، یکم زواد کار نمیکنن، یکم جای کار نیست. تا حتی من همین یک تاکسی، یک گادو را ما میبینیم، گادو رقم میتن. ما در همون تاجیکستان بودیم، از گادو پول میطلبن. همون میلیسای قطاری که هستن، همون گادو مثال 50 سنت. من خودم دیدگی هستم همین کار، همین چیزا. این چی گپ از خودش؟ آدم فروشی میکنن در تاجیکستان، همه کار کرده سن کروپسیا. این دیگه فریبگری، من فساد، با این فساد و با این کار تاجیکستان پیش نمیره. برخیزید مردم، خیزید دیگه مبارزه کنید، این ظالم رو از بین برید، یک نفر خوب پیدا شد، بازم مالش کبیری شد، کبیری نشد، یک نفر دیگر که خلق قبول کرد. بازم دیدن که خیلی 5 سال 4 سال تمام، بعد از 5 سال 4 سال رو یک کسی دیگه بیاید، یک جوانی، یک استعدادی خوب میفهمیدگی، مثال خواندگی، مقصد همه را مقصد یک پیشروی پوسکای کبیری شود، یا که یک کسی دیگر شود، نه که خلق ایجاد باید سخنش آزاد گپ زند. مثلا کادرهای با استعداد داریم، ارزنده هم هستن. بله، خیلی هم زیاد هستن. اما اینا چیکار میکنن؟ اینا نمیخوان. میگه ما بخون گرفتیم، ما بخون میکنیم. یک گپ دیدیم، یک عقیده غلط در تاجیکستان وارد کردن، در دل مردم جا کردن که تا حتی در مسجدها و ملاها را بین چی بر خلاف مهاجران رو بین تروریست هم برآوردن، اکستریمیست هم برآوردن، سلفیست هم برآوردن. ایچ خودش چی گپ است؟ همین مخالفان یگان کسا پشه را کشته نمیتونن، فقط از حق خود دفاع میکنن. از حق خود، از یک حقیقت گفتن نمیتونی. حالا در همین جمهوری، مثلا در روسیه یا در یک جای دیگه هم همین نفرها در اروپا هم زیاد هستن، اما میترسن، در همین جا میترسن یک سخن حق بگوین. سخن حق رو آشکار کردن مثلا گفتن نمیتونن. میگه ما پدر و مادر همه دست اجل ما، برگ ما دست الله داره. مرگ رسید در جای باشه، در اروپا، در امریکا، در بالای کوی جان تا خدا میگیره دیگه. بخیزه دیگه مبارز کنی، همه تا مبارز شوید در راه حق که مردی همو دنیا تام، همو دیگه جایگاه تام، گور تام، امان تام دیگه. من همین گفتنی هستم که برادرها، یک ذره اگر در دلتون اسلام باشه، یک ذره انصاف باشه، شما هیچ وقت با این دیکتاتور، با این فریفته این دیکتاتور نشوید. برایت از سخن خود رو دفاع کنید. من دیده شدم در رسانه‌ها خیلی زیاد شدن،
مردم خیلی زیاد برآمده با ماسک هم میبرویند. خوب است دیگه اوستا ماسک هم دیگه برطرف کنی. همین خیرنگیری برادر احمدی برادر بهادر من میرم میبینم بهادر سلام علیکم بهادر در همه جا فعال است. بله من ایرا پدرش رحمت میگم کدام درجه میبروید سخن حق میگه. ما طرفدار ما هستیم. ما بیزار از ناعدالتی از ظلم و ستم که اینقدر سیاسیان را اینقدر نفران بیگناه را عالمان رو برده در محبس چی کرده استیم محکم کرده استیم. این چیه پس خودش بله ما شاهد بودیم در یا خود شهر استرافشان سالی که من بیرون می شدم 6 نفر را زندانی کردن به یگان گناه. از خانه یک نفر 300 کتاب شعر غزلیات سعدی و حافظ و رومی و همه کتاب ها را بردند و بعد صاحب کتاب ها را حبس کردند که با جز ادبیات چیز دیگر نیست. خب 10 دقیقه دیگر فرصت داریم. بهادر میپیوندیم. بهادر را شاید مرحبا. سلام علیکم اپا جان. سلام علیکم اکا. همه برادری امی تو امی گپ است تو اگر کلاغا سی رحمانوف نروا کو خلق ما همه وقت حرفو میکشو. امی ما هم یک ژورنالیست دیدم در این پیش ایرپورت سیونکا کیسای کو همه در بالای راستو شیشتگیان که کایت بلیت بگیریم بپاریم بیاییم. این وقت 300 سال بعد از زاودی میکرد که همه مهاجری که در اینجا از اون میکشن که در اون وطن رزق روزیش هم میخورد نیکی همه مال ملک خطی دوموداش تقسیم کردی رحمانو. باید همه برادرها بخیزن یگان کس نترسه برای گپی حق که ما که بمبرین پوسکر ما بمبریم نیکی دیگرها کمتر راحت زندگی را ببینن در همی وطن خودمون. تو که ما در غریبی ما خلق و ملت ما از آب میکشه. همی پرزیدنتی که نشان دادی خطاکی هینی که 20 نفر ما مردک شهرمردای وطن مردک در رای برای دفاع وطن مردک یک دو حتی پیش مادرای اما چی بیان نکرد غمخوری بیان نکرد. هیچ خیلی پرزیدنت هست. پرزیدنت ما را نمیفورد اپا جان ما را پرزیدنت نمیفورد که در پشتش گلکاری باشه در تای پاش قالین باشه بالای قالین با گل بچوشن. ایتایی پرزیدنت ما در کار نیست. ما در پرزیدنت در کار که خاکسار باشه. این یا برای رحمانوف کور شدگی که نمیدونه احوال خلقه او گلی که در پشتی رحمانوف پای که او گلا را بفروشه یک خانه کمبغل آدمایی که زنایی که کمیزات او را ببره خونه و در کنه بتا زواد فابریکه کنه تو که یک گلکاری میکنه پیش نشان میده کی را نشان میده. در همه جا نام تپک رحمانوف نه در همه جا نامی تپک میگن. همین تپک برادرش وقتی هم برآمدن در پجان گفتن که یک اکت بکری دارم من هیچ تا ندارم از این کارایی را میبینم که دیگه عذاب خلق را ببینم دیگه اوج زندگی شما میشه. وقتی با اپا 1000 رحمت اپا جان به شما که همین برنامه را کردین. 1000 رحمت. یک مردای ما میترسه که چهرهش نشان بده. تشکر. موضوع ما برد و باخت مهاجرت بود. دوام 30 سال مهاجرت چه بردهای آورد چه باختهای. بردش را هم نامبر کردیم. باخت بیشتر جهت معنوی بود. گم شدن مهر، گم شدن برادری نسبت یک دیگر، گم شدن هویت، وطن دوستی، این همه گم شد در این همه طول مهاجرت. موضوع این بود. اگر بابت موضوع حرفی هم گفتنی باشد مرحمت. برای وطن دوستی اپا جان. بله نه باختی مهاجرت چی بود بردی مهاجرت چی بود دوام 30 سال در مهاجرت اپا جان همین قشما بگم که اوج دور ای وطن سرانو ای پدر مادر یادم تربیت فرزندات که نبینه چی آینده و چی میشن نمیدونی. باید در بر فرزندات باشه که هم میده زهره باشه یک میده تربیت کنی. فرزندی که ای پدر مادر تربیت نیاوه او فرزند نمیشوه. باید یک میده در پیش فرزندا باشی که
خیر دیگه خداوند همه همین برادرها را همین به وطن چاق سلامت برگردونه و یک پرزیدنتی باشه که مرا میخورد همین موحدین کبیری پرزیدنت شود. نه این موحدین کبیری شود که من باوری دارم که انشالله وطن همه کمبودیا میبرود. دانش هم زیادتر است، خیلی زیاد است از او کلاغاوسی تپک دار، خیلی زیاد است. ما برنامه‌اش تماشا میکنیم که سخنرانی میکنه میگی ساعتاش قطعی او را گوش کنم. ما عاشق او هستیم، عاشق محمد کبیری هستیم و میخواهیم که در آینده میشنوید مرا؟ بله میشنوم. اما که کبیر اینترنتی ما ضعیف است. در آینده میخواهیم که امین کبیری باشد یا که مثلا یا که یک نفری باشد که علم و دانش و عدالت و یک ایمان در ذره در دلش باشد که مردم یک دستگیری کند، یک مثلا عدالت و دیگر چیزا را مسئله بخت و باخت مهاجر ما چیز بار گفتنی هستم که اگر یک نفری با عقل با سواد اگر در تاجیکستان رئیس جمهور شود، همون تاجیکستان همون کوههای تاجیکستان همش طلا و همش سنگ قیمت بها و امی باور کنی اگر همه صاحب تا حتی میتونن که همین تاجیکستانی ها همین 10,000 9 میلیون کار نکنن، از خارج بیان در اینجا کار کنن. من خیتایی و دیگر هندو و من میارن در اینجا همون کوه ها را کار کنن، سنگ های قیمت بها و طلا و دیگر چیزها را که در تاجیکستان همه چی هست، لال و من کنی تمامی چی هست. این تاجیکستان اینقدر بای است، اینقدر مثلا چیزای معدنی دارد. زمین ما در یگان فکر میکنیم که در یگان گوشه دنیا اینطوری است. بله ما درباره سنگاپور گفتم، سنگاپور نه کوه دارد نه لعل و گوهر دارد، حتی آب نوشاکی ندارد. 3 آبش را خریده می نوشد و از 3 کیسه دیگر از آب باران کار کرد می شود و این کشور اصلا 3 میوه‌جات و سبزواتش را در زمینش نمی سبزاند، زمین حاصل ده ندارد، اما از حساب انگلیسی‌های خارجی اینقدر پیشرفت کرده و انداز خیلی خورده است. بله انداز این مهمترین چیز است که اندازه باید خود خلق دستگیری کرد. خلق یک مثلا مالیوی یک من در دیگر دولت ها کمک میکنن. من مثال کردیت با واسطه کردیت پول میتین مثال یک دستگیری یک چیز میکنن. در تاجیکستان این خیلی نیست. اگر کردیت هم بتین بعد 1 سال پس خانه هم اگر هم بفروشی که پولی بانک پرسنت چتی و دیگر چیزا شد در یکم جا توری نمیگیرد. خیلی از صاحبکاران ورزیده تاجیکستان که در هنری صاحبکاری ملکه خوب دارند در قزاقستان در ازبکستان صاحبکاری خود را پیش میبرند و خیلی دارا هم شدند چون که انداز اونجا بیشتر است. درست. بله درست خیلی کرده. بهترین بود. خب برای زنده باشه خواهر سایما، همه وقت زبانتون درا باشه، این در نوارا را چیزا را برنامه ها را زیاد کنید و ما همه وقت با شما هستیم، انشاءالله پیگیری میکنیم. باقی در پناه الله باشید. سلام علیکم و رحمت الله و برکاته. بهترین درود و سپاس. شنوندگان عزیزی برنامه پرنده های مهاجر، بینندگان تماشابینان عزیز، چون کارمند رادیو بودیم این حرف بر زبان ما نشسته است که شنوندگان گویم. بر مشتریان گرامی قدر این برنامه، بر هوادارانش میگویم که تشکر که عمر پرقیمتی خود را وقت پرقیمتی خود را با ما گذرانیدید. تا این 2 ساعت بودید با ما. 2 دقیقه دیگر فرصت داریم. برد و باخت مهاجرت در این باره حرف زدنی بودیم. با موضوع دین هم گذشته رفت. در اروپا دین آزاد است، قبول دین آزاد است، اما مردم آنقدر مایل دین که نیستند، از دیگر جهت پیشرفته هستند اما در دین خیلی قفا مانده هستند و
یک حالت عجیب در آنجا احترام خانوادگی عائله ها استوار نیستند. شکر خدا که در تاجیکستان ما مردم که خون مسلمانی دارند، زنها صداقت دارند، وفاداری دارند، حتی قائل می شوند، حیران می شوند مردم اگر گویی که 5 سال 6 سال هم می روند. مردان ما در روسیه کار میکنند، زنها فرزندان را تربیت میکنند، قائل میشوند. اگر در همین شهری که ما حضور داریم، در همین کشوری که گویم زنهای ما نوشکای اسپریتی نمی نوشند، ممکن نیست، و سیگار هم نمی کشند، ممکن نیست، و شبانه تا نیمه شب در کوچه ها نمی گردند، ممکن نیست. در حیرت میمانند که آیا شما هم زندگی میکنید؟ مگر شما فقط وجود ندارید؟ نه، ما زندگی میکنیم. وجود ما زیباتر است. وجود ما برای خداوند است که فرموده های او را اجرا میکنیم. یک عائله های سالم داریم، هرچند از کاسته از مهر پدر کم میبینیم، از این جهت کاستگی داریم، اما ما عائله های سالم تر داریم، ما فرزندان سالم فکرتر داریم. اگر جهت دولت داره تفکر ترقی کردن نداشته باشند هم. خب در شهرهای هیروشیما و ناگازاکی ژاپن یک فرصت، یک وقتها تاریخ گواه است که بمب اتمی افکنده بودند و از همین زهر اتم بجز کلاموش ها دیگر همه جانورها وفات کرده رفتند. کلاموش ها ادپتاسیا یعنی مطابق شوی پیدا کردن بر همان زهر اینقدر پرقوت بودند و دیگر بعد از آن که همه چیز برباد رفت، آدمان مردند و حیوانات مردند و بعد مردن آدمان و برهم خوردن شهر، کلاموش ها به حد بسیار شده رفتند و اینها را نیست کردن نشد. دیگر یگان زهر نبود که کلاموش ها را نیست کرده شود. بازداشته کشتن هر یکی آن را دشوار است. در یک ماه یک جفت کلاموش 6-8 تا زیاد می شود یک جفتش. بعد راه پیش گرفتن در قفس های سخت و مستحکم 10 تا کلاموش را حبس کردند و نه آب و دان دادند، نه نگاه و بین کردند و کلاموش های پرقوتتر، کلاموش ضعیفتر را خوردن گرفت. جنگ بینشان برخاست و در آخر یک کلاموش باقی ماند. در مغز وی همین چیز جا شد که بعد از قفس سر دادن یک جانور وحشی شد که خوراک برای وی فقط کلاموش بود و همین راه را بر جاده سیاست هم کشیدند. سیستم کلاموش میگن چیکار کردند؟ بین مسلمانان نزاع انگیختند، رفتند بر اهل تشیع گفتند شما حقت، از اهل سلف نادرستند، آن طرف رفتند گفتند شما حقت، وای طرف خطا کفر است. بر این همه میان مذهب ها نزاع انگیختند و صاحبان هر یک مذهب کوشش کردند که اهل مذهب خود را بیشتر کنند، تبلیغات را پیش برند و در نتیجه مسلمان را بر مسلمان نزاع انگیختند. از یک طرف تماشابین شدند، خودشان پیش رفتند از این حساب و جنگ و خرخشه و با کدام یک نزاعهای بیهوده آواره کردند ماندند. این یک سیاست پیش گرفته یهودان هم بود که هر ملت را با خودش آواره کرده میمانند، جدایی میانگیزند و هویتش را و پاسداری فرهنگ و تاریخ ملتش را و همه را از دست میدهد، آواره میشود با یک بحث ناچیز. خب اگر قبول دین و مذهب و قبول رعایت آیین و این همه آزادانه میشد برای مردم، هر کس از روی خواهش خودش کار پیش می برد، آنگاه مردم شاید پای اندیشه دیگر چیز میشد. خب از وقتی برنامه گذشتیم، تا این دم با ما بودید. باز یک بار دیگر تشکر میگویم. شام آمد و پشت آن سحر ماند، دو دیده ز قدرت نظر ماند. از بحر نماز شام خواندن خورشید به سمت قبله سر ماند. من در عجبم ز بینمازان، در بند گلویشان چی در ماند. شام آمد و چشم روز پوشید، که آمد و کی به پشت در ماند. شاید که در این ورق زدنها یک چند صحیفه دیگر ماند. صحیفه های عمر شما
بسیار باشد. عمر دراز و رزق فراخ برای همتون تمنا میکنم. خیر.